أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحابته ومن اتبع هداه. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. أما بعد، فقال المصنف رحمه الله تعالى: الفصل الثالث في الصداق. ئۈچىنچى بۆلۈم ئەمدى مۇشۇ تويلۇق مەھرى ھەققىدىكى. والنظر في الصداق في ستة مواضع. الأول في حكمه وأركانه. يەنى بۇ تويلۇقنىڭكى ھۆكمى نېمە؟ ۋاجىپمۇ، مۇستەھەپمۇ يا شەرتمۇ؟ الموضع الثاني في تقرر جميعه للزوجة. ئىككىنچى مەسىلە، مۇشۇ تويلۇقنىڭ ھەممىسىنىڭ زادى ئايال ئەپ كېتىش مەسىلىسى ياكى يېرىمىنى ئېلىش دېگەندەك. الموضع الثالث في تشطيره. ئۈچىنچىسى بۇنى يېرىملاش مەسىلىسى. مەسىلەن، دۇخۇل قىلغان بولسا، قىلمىغان بولسا، يېرىم ئۆچۈپ قالىدىغان ئەھۋال بار. الموضع الرابع في التفويض وحكمه. تەفۋىز دېگەن مۇشۇ يەردە نېمە بولىدىكەن؟ تويلۇقنىڭ گېپىنى قىلمايلا، نىكاھنى ئوقۇيۋېرىپتۇ. تويلۇق مەسىلىسىنى تاشلاپ قويۇپتۇ. فەۋۋەزە دېگەن، يەنى تاشلاپ قويۇش يا بېكىتمەسلىك. ۋەزىر مۇفەۋۋەز دەيمىز شۇ. ۋەزىر مۇفەۋۋەز دېگەن، ئۇنىڭ مانا ماندا كېلىشىم قىل، ماندا دېسە ماقۇل دە، يا ماندا دېسە ماقۇل دېمە دەپ تاپشۇرۇق قىلىنمىغان، ئۆزۈڭ شۇ ئەھۋالغا قاراپلا دېيىشىۋەر دېگەن مىنىستىرنى ۋەزىر مۇفەۋۋەز دەيمىز. الموضع الخامس الأصدقاء الفاسدة وحكمها دەيدۇ. مەسىلەن، بەزى نەرسىنى تويلۇق بېرىشكە بولمايدىغان، تويلۇققا يارىمايدىغان. مەسىلەن، ھاراق، شۇنىڭغا ئوخشىغان نامەلۇم نەرسىلەر. الموضع السادس في اختلاف الزوجين في الصداق. ئەر-خوتۇن ئىككىسى، ياق، مانچە پۇلغا پۈتۈشكەن دەپ تالاش-تارتىش بولۇپ قالغان چاغدا قانۇن گېپى ھېساب قىلىدۇ. يا قانۇنغا قەسەم كېلىدۇ. الموضع الأول، وهذا الموضع فيه أربع مسائل. الأولى في حكمه، الثانية في قدره، الثالثة في جنسه ووصفه. جىنسى دېگەن ئالتۇن، كۈمۈشمۇ ياكى مەسىلەن كىرالاپ ئۆزىنى، مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالام قىلغاندەك كىراسىنى تويلۇق قىلسا بولامدۇ؟ يا قۇرئاننى ئۆگىتىپ قويۇشنى تويلۇق قىلسا بولامدۇ دېگەندەك. يەنى پۇل جىنسىدە بولماي، باشقا شەكىلدە بولسىمۇ بولامدۇ؟ الرابعة في تأجيله. تۆتىنچى مەسىلە، بۇ تويلۇقنى كېچىكتۈرۈش. ياكى بىر قىسمىنى نەق، بىر قىسمىنى نېسى بېرىش. المسألة الأولى، أما حكمه فإنهم اتفقوا على أنه شرط من شروط الصحة وأنه لا يجوز التواطؤ على تركه. ئالىملار ئىتتىپاق كەلگەن دېدى. بۇ نېمىگە دېسە، شەرت سىھھەلىكىگە دەيدۇ. ئىتتىپاق كەلگەن دېگەن سۆزدە مەلۇم مەسىلە بار. چۈنكى كۆپچىلىك ئالىملار بۇنى ۋاجىپ دەپ قارايدۇ. مەھر ۋاجىپ. ئۇيغۇرچە مەھر ۋاجىپ دەيدىغان بىر گەپ بارغۇ. ھە، مەھر ۋاجىپ دېگەن قاراش بار. لېكىن مانا شەرت سىھھە دېگەن بەزى ئالىمنىڭ قارىشى بولۇشى مۇمكىن. مەھرنىڭ ھۆكمىدە ھازىر مەسىلە بار. شەرت سىھھە دەپ قويدى، ئىتتىپاقلاشقان دېدى. ئەمەلىيەتتە بۇنىڭ ئىتتىپاقى يوق، ھەم تېخى ۋاجىپ دېگەنلەر كۆپچىلىك بولۇشى مۇمكىن. دېمەك، بۇنى ئەمدى ۋاجىپ دېسەكمۇ، بۇنى تاشلاپ قويۇشقا بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ لقوله تعالى: وآتوا النساء صدقاتهن نحلة. ئاياللارغا ئاشۇ تويلۇق مەھرلىرىنى كۆڭۈل رازىلىقى بىلەن ھەدىيە قىلىپ بېرىڭلار دېگەن. نەھلە دېگەن كۆڭۈل رازىلىقى بىلەن. ئىچىڭدىن چىقىرىپ بېرىڭلار دېگەن. دېمەك، بۇ بىر بۇيرۇق. بۇيرۇق بولغاندىكىن ۋاجىپلىقنى بىلدۈرىدۇ. شەرت سىھھە دېيىش ئۈچۈن دەلىل كېرەك. شەرتنىڭ تارىخى نېمە؟ ما يلزم من عدمه العدم. دېمەك، تويلۇق يوق بولغان تەقدىردە توي دېگەن گەپ بولمايدۇ دېگەن مەنە چىقىدۇ. ئەگەر ۋاجىپ بولسا، توي بولاۋېرىدۇ، لېكىن گۇناھكار بولىدۇ. وقوله تعالى: فانكحوهن بإذن أهلهن وآتوهن أجورهن دېدى. ئۇلارغا ئەجرىنى بېرىڭلار دېدى. فما استمتعتم، ئاشۇنىڭمۇ، فآتوهن أجورهن. دېمەك، بۇنىڭدا ئىختىلاپ بار مەسىلە. اتفقوا دېگەن سۆزى جايىدا ئەمەس. چۈنكى بىر ئايەتىمىزدە، ولا جناح عليكم إن طلقتم النساء ما لم تمسوهن أو تفرضوا لهن فريضة. مانا تويلۇق بەلگىلىمەستىن ئالدىڭلار ئۇنى. ئالغاندىن كېيىن تالاق قىلىپ قالساڭلار مۇنداق مۇنداق بولىدۇ دېدى. لېكىن تويلۇق بەلگىلىمەي نىكاھ قىلىش ھېساب ئەمەس دېمىدى. دېمەك، تويلۇق بەلگىلىمەيمۇ نىكاھ قىلسا بولىدىغانلىقى مانا بۇ ئايەت چىقىپ تۇرىدۇ. مۇشۇ يەردە مۇئەللىپ دىققەت قىلماي قاپتۇ. المسألة الثانية، وأما قدره فإنهم اتفقوا على أنه ليس لأكثره حد. ئەمدى ئالىملارنىڭ ئىتتىپاقى بويىچە بۇنىڭ ئەڭ كۆپ بولغان چەك چېگرىسى بەلگىلەش يوق دەيدۇ. واختلفوا في أقله. بۇلار ئەمدى ئەڭ تۆۋەن چېكى بارمۇ دېگەندە ئەمدى ئىختىلاپلاشتى. ئايەت سورا. چۈنكى قۇرئان كەرىمدە وآتيتم إحداهن قنطارا. مۇشۇ جىق بىر مال-مۈلۈكنى بىلدۈردۈم. شۇنىڭغا ئىتتىپاق. فقال الشافعي وأحمد وإسحاق وأبو ثور وفقهاء المدينة من التابعين ليس لأقله حد. بۇلار ئەڭ ئەقەللىي تويلۇقنىڭ چېكى يوق دەيدۇ. مەسىلەن، 5 تەڭگە، 10 تەڭگە دەيدىغان بىر چېكى يوق. وكل ما جاز أن يكون ثمنا وقيمة لشيء جاز أن يكون صداقا. زات قانداق بىر نەرسىنىڭ باھاسى بولىدىغان ياكى بىر نەرسىنىڭ قىممىتى بولۇشقا يارايدىغان پۇللام بولسا ياكى باشقا بىر نەرسە بولسا، بۇ تويلۇق بولالايدۇ. مەسىلەن، بىر گۈگۈت تەرەڭگە ئېلىشقا يارايدىغان، مەسىلەن، 1 موچەن دېسەك، 1 موچەنمۇ تويلۇق بولالايدۇ دەيدىكەن. وبه قال ابن وهب من أصحاب مالك، وقال طائفة بوجوب تحديد أقله. ھەمدە بىر گۇرۇپپا ئالىملار، ياق، بۇنىڭ ئەقەللىي بىر ئۆلچىمىنى بېكىتىپ قويۇش كېرەك، ئۇنىڭ ئۆلچىمى بولۇش كېرەك دەپ تۇرۇۋالدى. وهؤلاء اختلفوا، بۇلار ئۆزئارا ئىختىلاپلىشىپ كەتتى دېدى. دېمەك، ھازىر چوڭ بىر ئىككى گۇرۇپپا قارىساق، بىرىنچىسى ئۇنىڭ ئۆلچىمى يوق دېدى. تۆۋەن ئۆلچىمى يوق دېدى. ئىككىنچىسى تۆۋەن ئۆلچىمى بولۇش كېرەك، بۇنى بېكىتىشىمىز كېرەك دېدى. بۇ بېكىتىشىمىز كېرەك دېگەنلەر نەچچە پۇل بېكىتىمىز دېگەندە ئۆزئارا ئىختىلاپلىشىپ. فالمشهور في ذلك مذهبان، أحدهما مذهب مالك وأصحابه، والثاني مذهب أبي حنيفة وأصحابه. فأما مالك فقال أقله ربع دينار من الذهب. مانا، چارەك تىللا ئىكەن بۇنىڭ ئۈستى. ياكى 3 تەڭگە. دىنار دېگەن 4.25 گرام بار. 4.25 گرام. 1 دىنار. ئۇنداق بولغاندىكىن بۇ تۆتتىن بىر دېگەن 1 گرام ئازراق مىللى. 1 گرام ھازىر 40 دوللار. 40 دوللار ئەتراپىدا بولسا، شۇ 250 كوي، 260 كوي دېگەندەك نەرسە بولىدىكەن. بۇمۇ خېلى. أو ثلاثة دراهم كيلا من فضة. ياكى 3 تەڭگە مىقدارىنى ئۇنداق ۋەزىنلەپ بەرگەن تەڭگە دەيدۇ. سوقالغان تەڭگە ئەمەس، بەلكى 3 تەڭگە. چۈنكى دىرھەمنىڭ مىقدارى مانچىلىك دەيدىغان بىر نېمە. تىللادىن ئەمدى 3 تەڭگە مىقدارىنى ئۇنداق ۋەزىنلەپ بېرىش ئىبارەتتۇر. شۇ 1 تەڭگە ھازىر نەچچە گرام دېسە، مانچە گرام دېگەن بولسا، 3 تەڭگە مىقدارىنى گراملاپ بەرسە دەيدۇ. لېكىن تەڭگە ھازىر ئىنتايىن تۆۋەن، ئالتۇنغا قارىغاندا. تەڭگىنىڭ ئۈچتىن كۆپ بولۇشى مۇمكىن. گرامنىڭ ئېغىرلىقى قانچە؟ 3 گرام بولسا، 3، 3، 9. 9نى مەسىلەن 5كە قىلسا، 45 كوي ئەتراپىدا بولىدۇ. أو ما ساوى الدراهم الثلاثة، ياكى 3 تەڭگىگە تەڭ كېلىدىغان مىقداردا بىر نەرسە بولۇشى كېرەك. يعني دراهم الكيل فقط في المشهور. دراهم الكيل بەلكى بۇ ئايرىم بىر ئىستىلاھ، شۇ تەڭگىنىڭكى بىر تۈرى بولۇشى مۇمكىن. في المشهور دېگىنى ئىمام مالىكنىڭكى مەزھىپىدىكى مەشھۇر قاراش. وقيل أو ما يساوي أحدهما دەيدۇ. يەنە بىر قاراشتا غەيرىل مەشھۇردا يا ئۇنىڭغا يا بۇنىڭغا تەڭ كەلسە مەيلى دەپتۇ. 3 دىرھەمگە ياكى 1 تىللانىڭ تۆتتىن بىرىگە. وقال أبو حنيفة 10 دراهم. ئىمام ئەبۇ ھەنىفە 10 تەڭگە دەپتۇ. يەنى 1 تىللا دېگەندەك، ھە؟ 10 تەڭگە دېگەن ئادەتتە 1 تىللا بولۇشى مۇمكىن. 1 تىللا ئۆز ۋاقتىدا 10 تەڭگىگە ئۇدۇللىشتى. وقيل 5 دراهم وقيل 40 درهما. دېمەك، مۇشۇنداق ھەر خىل دەپ باققانلار جىق. 2 تەڭگە، 4 تەڭگە، 20 تەڭگە، 40 تەڭگە دەپ باققانلار بار. ئۆزىنىڭ جەمئىيەتتىكى تۇرمۇش ساپاسىغا قاراپ، جەمئىيەتنىڭ ئەھۋالىغا قاراپ دېگەن بولۇشى مۇمكىن. ياق. ئەبۇ ھەنىفە 10 تەڭگە دېدى. بۇ بىر خىل، شۇ ئەبۇ ھەنىفىنىڭ سۆزى. لېكىن ئۇنىڭدىن باشقا ئاتا مۇنداق دېيىشى مۇمكىن. سەئىد ئىبن مۇسەييەب مۇنداق دېيىشى مۇمكىن. يەنە بىر ئالىم مۇنداق دېيىشى مۇمكىن. سەۋرى، ئەۋزائى دەپ مۇشۇ ئالىملار ئەمدى دەپ باققان. دېمەك، مۇنداق قارىساق، ئەمدى مۇنداق بېكىتكەنلىرىمۇ خېلى بار ئىكەن. ھە؟ لېكىن ئۆزلىرى ئىختىلاپلاشقان بولسىمۇ، مۇنداق بىر ئۆلچەم بېكىتكەنلىرىنىڭ سانى خېلى بار. مۇشۇنى كۆرسىتىدۇ ئەمدى. بىرسى 40 دەپتۇ، بىرسى 20، بىرسى 10، بىرسى 5، بىرسى 2 دېگەن بولسا، بۇلار ھەممىنى توپلىساق، ھەممەيلەن شۇ تېگىدە بىر سىزىق بولۇشى كېرەك دېگەنلەر. ئەمما ئىلگىرىكى قاراشتىكىلەر بۇنداق سىزىق قويمايمىز دېدى. لېكىن شۇلىمۇ ئەمدى، يەنى مەلۇم بىر سىزىق قويدى. يەنى بىر نەرسىنىڭ مۇنداق بىر قىممىتى پۇل بولۇشى كېرەك، بىر نەرسە سېتىۋالغۇدەك مەسىلەن. بىر نەرسە ئالغۇدەك بىر پۇل بولۇشى كېرەك. يا ئاپتوبۇسقا بېلەت ئالغۇدەك، يا بىر تال گۈگۈت، بىر قاپ سەرەڭگە ئالغۇدەك، يا بىر تال ژىڭنە ئالغۇدەك دېيىشى مۇمكىن. وسبب اختلافهم في التقدير سببان. بۇلارنىڭ تالاش-تارتىشى سەۋەب بولغان نەرسە ئىككى نەرسە. أحدهما تردده بين أن يكون عوضا من الأعواض يعتبر فيه التراضي بالقليل كان أو بالكثير كالحال في البيوعات. سودا-سېتىق ئىشلىرىغا ئوخشىتامدۇق بۇنى؟ سودا-سېتىق ئىشلىرىدا ئىككى تەرەپ رازى بولسا، ئاز بولسۇن، كۆپ بولسۇن، بىر نەرسىنىڭ بەدىلى بولسا، مانا مانچە پۇلغا ساتامسىز، مانچە پۇلغا ئالدىم دەپ، ئەمدى رازىلەشسە بولىدىغان ئىش. مۇشۇنىڭغا ئوخشىتامدۇق، ئوخشاتمامدۇق؟ ئۇنىڭ ئىككى تەرەپ رازىلىشىپ، نەچچە پۇل بەرسە بەرسە بولدى. وبين أن يكون عبادة فيكون مؤقتا. ياكى بۇ ئىبادەت دائىرىسىگە كىرىدىغان، ئاللا تائالا شۇنداق بەلگىلىۋەتكەن، رازى بولساق مانچىلىك قىلىۋەتسەك بولىدۇ دېگىلى بولمايدىغان نەرسىمۇ. وذلك أنه من جهة أنه يملك به على المرأة منافعها على الدوام يشبه العوض. يەنى بۇ ئايال كىشىدىن داۋاملىق ئىزچىل پايدىلىنىپ تۇرۇشنى كۆزدە تۇتسا، بۇ بىر نەرسىنىڭ بەدىلىگە ئوخشاپ قالىدۇ. ياكى ئايال كىشىمۇ ئەر كىشىدىن داۋاملىق پايدىلىنىپ تۇرار ئوخشاش. نېمە ئۈچۈن داۋاملىق بۇ ئايال كىشىدىنلا پايدىلىنىدىغان، ئايال كىشى پايدىلانمايدىغاندەك بىر نەرسە دەيدۇ ئۇنى. پايدىلىنىش ئۈچۈن قىلغان نەرسە ئەمەس-دە. پايدىلىنىش ئۈچۈن قىلغان بولسا، ئايال كىشىمۇ بەدەل بېرىشى كېرەك بولاتتى. چۈنكى ئىككىلى تەرەپ بىر-بىرىدىن پايدىلىنىدۇ. ومن جهة أنه لا يجوز التراضي على إسقاطه يشبه العبادة. ئەمدى بۇنى ھەممە بىكار قىلىۋېتىپ، تويلۇق قىزلا مۇنداق توي قىلىش بولمايدىغانلىقى جەھەتتىن ئېلىپ بېرسەك، ئىبادەتكە ئوخشاپ قالىدۇ. ئەمدى تالاش-تارتىش سەۋەب بولغان يەنە بىر سەۋەب بار دەيدۇ. والسبب الثاني معارضة هذا القياس المقتضي التحديد لمفهوم الأثر الذي لا يقتضي التحديد. مۇشۇ يەردە قىياس بار. بۇ قىياس بەلگىلەشنى تەقەززا قىلىدۇ. يەنى بۇ قىياسنىڭ مەزمۇنى نېمە؟ بىر ئۆلچەم بەلگىلەشتىن ئىبارەت. ھەم بۇ قىياس ھازىر ئۆلچەم بەلگىلىمىسەك بولىدۇ دېگەن بىر ھەدىسكە كەپ قالدى. أما القياس الذي يقتضي التحديد، مانا، ئۆلچەم بەلگىلەشنى تەقەززا قىلىدىغان قىياس بولسا، نېمە؟ إنه عبادة والعبادات مؤقتة. بۇ بىر ئىبادەت. دېمەك، باشقا ئىبادەتكە قىياس قىلدۇق. ئىبادەتنىڭ ئىبادىتى ئىبادەت. ئىبادەت بولغاندىن كېيىن بۇنى باشقا ئىبادەتكە قىياس قىلساق، ئاللا تائالا بېكىتىۋەتكەن بولۇشى كېرەك. باشقا ئىبادەتنىمۇ ئاللا تائالا بېكىتىدىغۇ، يا بىز ئۆزىمىزنىڭ كاللىمىزدىن بېكىتەلمىدۇق. العبادة بما شرع دەيمىز. وأما الأثر الذي يقتضي مفهومه عدم التحديد. ئەمدى ھەدىستىن بىر سوئال بار. سىلى دېگەن ئۆلچەم بېكىتىمىز دېگەن قىياس ما ھەدىسنىڭ ئۇقۇمىغا زىت كەپتۇ. ما ھەدىستە بەلگىلىمىگەنلىكنى بىلدۈرۈپتۇ. فحديث سهل بن سعد الساعدي رضي الله عنه المتفق على صحته، وفيه أن رسول الله صلى الله عليه وسلم جاءته امرأة فقالت: يا رسول الله، إني قد وهبت نفسي لك. فقامت قياما طويلا، فقام رجل فقال: يا رسول الله، زوجنيها إن لم يكن لك بها حاجة. سىلەر ئالمايدىغان بولسىلەر، ماڭا ئەپ بەرمەڭلار. رەسۇلۇللانىڭ قىزىقىدىغانلىقىنى كۆرگەندىن كېيىن، ماڭا ئەپ بەرمەڭلار. فقال رسول الله صلى الله عليه وسلم: هل معك من شيء تصدقها إياه؟ ئاشۇ مەھرىنى دېمەكچى. سەندە ئاشۇ ئايالغا مەھەر تويلۇق قىلىپ بېرىدىغان بىر نەرسە بارمۇ؟ فقال: ما عندي إلا إزاري. بۇنىڭ ئۈستىگە كىيىدىغان كىيىمى يوقكەن-دە بۇنىڭ. شۇ ئەۋرىتىنى يۆگەيدىغان شۇنداق بىر بەلنىڭ ئاستىغا يۆگەيدىغان بىر رەخت باركەن. ئىزار دېگەن شۇ. فقال رسول الله صلى الله عليه وسلم: إن أعطيتها إياه جلست لا إزار لك. سەن بۇنى ئايالغا تويلۇق قىلىپ بېرىۋەتسەڭ، سەن بېلىڭنىڭ ئاستىغا يۆگەيدىغان ئىزار يوق ئولتۇرۇپ قالىسەن. شۇڭا باشقا نەرسە تاپقىن. فالتمس شيئا. فقال: لا أجد شيئا. شۇ چاغدىكى تۇرمۇش ئانداق قىيىن بولۇپ كەتكەن بولىدۇ. فقال عليه الصلاة والسلام: التمس ولو خاتما من حديد. لازىم تۆمۈر ئۈزۈك بولسىمۇ ئىزدەپ باققىن. فالتمس فلم يجد شيئا. ئۇنىمۇ تاپالمىدى. فقال رسول الله صلى الله عليه وسلم: هل معك شيء من القرآن؟ بۇ بەلكى ئەھلى سۇففا بولۇشى مۇمكىن. سەن قۇرئاندىن ئازراق نەرسە بىلەمسەن؟ قال: نعم، سورة كذا وسورة كذا، لسور سماها. پالان، پالان، پالان سۈرىنى بىلىمەن دەپ بىر-بىرلەپ ئىسمىنى ئاتاپ بېرىپتۇ. فقال رسول الله صلى الله عليه وسلم: قد أنكحتكها بما معك من القرآن. سەندىكى قۇرئان بىلەن سېنىڭ نىكاھىڭنى قويدۇم دەپتۇ. ئاشۇ ئايالنى ساڭا نىكاھلاپ بەردىم دەپتۇ. شۇ يەردە ئۇ ئايالغا قۇرئاننى ئۆگەت دېگەن گەپ. ئۆگەت دېگەن گەپ شۇ. سەن ئۆگىتىپ قويسا، ئۆگىتىپ قويۇشقا بەرگەن ئەمەس. ئۇ ئايال ئەمدى، ئاشۇ ئادەم ئۆزىنىڭ ئىشىنى رەسۇلۇللاغا تاپشۇرغاندەك. رەسۇلۇللا ھايات تۇرۇپ بىلەن مۇنداق دېسە، ئايال گەپ قىلماي رازى بولۇپ تۇرغان بولسا، نىكاھ پۈتتى دېگەن. شۇ يەردە ياق، بۇ مەن بىر نەرسە بەرمىسە تەگمەيمەن دېسە بولىدۇ، لېكىن دېمەي رازى بولۇپ تۇرغاندىكىن تامام بولدى. قالوا: فقوله صلى الله عليه وسلم: التمس ولو خاتما من حديد، دليل أنه لا قدر لأقله. بىر تال تۆمۈر ئۈزۈك بولسۇن، بىر خىل مۇبالىغە بۇ. ھە؟ تۆمۈر ئۈزۈك بولسۇن دەپ، ئەقەللىي بىر نەرسە. شۇ بولسۇن تاپقىن دېگىنى، بۇ ئەڭ تۆۋەن چەكلىمىسى يوقلۇقىنى بىلدۈرىدۇ. ئەگەر ئۇنداق چەكلىمىسى بولغان بولسا، بايان قىلىپ بېرىپتۇ، چۈنكى بۇ باياننى ئېھتىياج ۋاقتىدىن كېچىكتۈرۈۋەتسە بولمايتتى، دەيدۇ. وهذا الاستدلال بين كما ترى. ما جۇمھۇرنىڭكى دەلىلى، مانا، ياكى ئىلگىرىكى قاراشتىكىلەرنىڭ دەلىلى، بۇ ئېنىق چىقىپ تۇرۇپتۇ، دەيدۇ. شامال ئۆتمەيدۇ، دەيدۇ. مع أن القياس الذي اعتمده القائلون بالتحديد ليس تسلم مقدماته. يەنى شۇنىڭ بىلەن ما دەلىل شۇنداق جانلىق تۇرۇقلۇق، ئەنە، قارشى تەرەپنىڭ ئەكەلگەن قىياسىمۇ ئاجىز. بۇ قىياس تايانغان مۇقەددىمىلەرنىمۇ ماقۇل دەپ كەتكىلى بولمايدىغان. وذلك أنه انبنى على مقدمتين. بۇنىڭ سەۋەبى ئۇلارنىڭ قىياسى ئىككى مۇقەددىمە ئۈستىگە قۇرۇلغان. بىرىنچىسى، أن الصداق عبادة. بۇ تويلۇق قىلىش دېگەن ئىبادەتنىڭ بىر قىسمى دېگەن گەپ بار ئۇنىڭ بۇ قىياسنىڭ ئىچىدە. ھە، تالاش تارتىش بار. دېمەك، سېنىڭ قىياسىڭنىڭ مۇقەددىمىسىنى بىز ماقۇل دەپ كەتمەيدىغان بىر مۇقەددىمە بۇ. والثاني أن العبادة مؤقتة. ئىككىنچىسى، بۇ ئىبادەت دېگەنمۇ ئەمدى بەلگىلىۋەتكەن، بېكىتىۋەتكەن نەرسە. وفي كليهما نزاع للخصم. قارشى تەرەپنىڭ ئىچكىرى مۇقەددىمىدە تالاش-تارتىش قىلالايدۇ. وذلك أنه قد يلفى في الشرع من العبادات ما ليس مؤقتا. يلفى. ئۇنداق بولۇشى، ئانا شەرىئەتتە ئۇنداق سىزىق بەلگىلەۋەتمىگەن ئىبادەتلەر بار ئىدى. ئۇچراپ قالىدۇ دېمەك. يلفى دېگەن، ألفيا سيدها لدى الباب ما ألفينا عليه آباءنا. بۇ من أفعال القلوب دېدۇق. ألفى دېگەن من أفعال القلوب التي تنصب مفعولين. يەنى يوجد في الشرع عبادات ليست مؤقتة دېمەكچى. بل الواجب فيها هو أقل ما ينطلق على الاسم. بەلكى ۋاجىپ بولغىنى ئۇنىڭدا، ئاشۇ ئىبادەتتە، يەنى مۇۋەققەت بولمىغان ئىبادەتتە ئىسىمغا چۈشىدىغانلا بىر مىقدارى بولسا كۇپايە دېدى. بۇ بىزا تاھارەت بابلىرى جىق ئۆتۈپ كەتتۇق. العبرة بأوائل الإسلام أو بأواخرها. مەسىلەن، رۇكۇ قىلىشنى ئەبۇ ھەنىفە نېمە دەيدۇ؟ شۇ رۇكۇ قىلدى دېگۈچىدەك شۇ بىر سېكۇنت مانا تۇرسا، رۇكۇ بولدى دەيدۇ. ئاندىن مەسخ قىلىشنىمۇ بەزى فۇقاھالار، ئاشۇ مەسخ قىلدى دېگۈدەك تۇرسا، بىر تەگسىلا ئادەم مەسخ قىلغان بولدى دەيدۇ. ئۇ مانچىلىك، يا مانچە ئۈچ تال چاچقا، يا 20 تال چاچقا، يا تۆتتىن بىرگە دېگەن ئۆلچەم بېكىتمىگەن ئەھۋال بار مانا دېمەك. چۈنكى ئۇ تۆتتىن بىرگە دېگىنى ماقۇل، ھەنىپىي مەزھەپنىڭ دەپ تۇرۇۋالغىنى. لېكىن شەرىئەت شۇنداق بېكىتكەنمۇ ياق. دېمەك، ئاينى بېكىتمىگەن ئەھۋاللىرىمۇ بار دېمەك. خۇددى مەسىلەن، تەھەججۇد نامىزى ئوقۇساڭ، قانچە ئوقۇساڭ ئوقۇۋال. پۇل خەجلىسەڭ، قانچە خەجلىۋالساڭ خەجلىۋال دېگەندەك، مەسىلەن، خەير ساخاۋەت ئىشلىرىغا. ئۇنىڭ چەك يېرى يوق، ئىبادەتمۇ بار. ھەممە ئىبادەتنىڭ مەلۇم بىر چېكى يا تۆۋەن چەكلىمىسى بار دەيدىغان نېمە يوق دېمەك. دېمەك، بۇنىڭمۇ تازا، ھە، شۇنداقتى دەپ كەتمەيدىغان گەپلەر دېمەكچى. وأيضا فإنه ليس فيه شبه العبادات خالصة. يەنى بۇ تويلۇق دېگەن بۇ مەسىلىدە ساپ ئىبادەتنىڭ ئەھۋالى يوق دەيدۇ. ئۇنىڭغا ئوخشاپ كېتىش يوق. لېكىن باشقا نەرسىگە ئارىلاش ئىبادەت بولسا، ھەم پۇل مالغا مۇناسىۋەتلىك مۇنداق ئىبادەت بولسا، شۇنىڭغا ئوخشاپ قېلىشى مۇمكىن. لېكىن ساپ بىر ئىبادەتكە يا نامازغا يا روزىغا ئوخشامدۇ؟ ئوخشىمايدۇ. وإنما صار المرجحون لهذا القياس على مفهوم الأثر. ھەدىسنىڭ ھۆكمىنى ئالماي، ما قىياسنى كۆتۈرۈپ چىققانلار، بۇنى تەرجىھ قىلغانلار نېمە ئۈچۈن مۇشۇ قىياستا ئېسىۋالدى دېسە، لاحتمال أن يكون ذلك الأثر خاصا بذلك الرجل. ھەدىستىكى ھۆكۈم ئاشۇ كىيىم يوق، ئاشۇ ئادەمگىلا خاس بولۇشى مۇمكىن. لقوله فيه قد أنكحتكها بما معك من القرآن. سەندىكى ئاشۇ قۇرئاننى ئۆگىتىپ بېرىش نېمىسى بىلەن، سەندىكى قۇرئاننى تويلۇق ھېسابلاپ، ئاشۇنى نىكاھلاپ بەردىم دەپتۇ. بۇ ئېھتىماللىقمۇ راست بارمۇ؟ ئېھتىمال بارمۇ يوقمۇ؟ بار. رەسۇلۇللا ھەر قانداق ئىشتا قولاي، ئەسلىدە تېز، ئاددىيلا ھەل قىلىۋېتىپتۇ ئىشنى. ئۇنى مۇرەككەپ ئۇسۇل يوق، ئۇنداق بولماي، زادى چىقىش يولى يوق دەيدىغان ئۇنداق. ئۇنىڭ پۇلى يوقكەن، كىيىمى يوقكەن، قانداق قىلىدۇ ئەمدى؟ ئۇ ئايالدىن بىرسى، ما ئايالدىن بىرسى دەيسەن بولدى دەپ تۇرىدۇ. مەيەردە بىر يىگىت تەييار تۇرىدۇ. ھە، ماڭا سىز بىللە كېتىڭلار دەيدىغان گەپ. مەسىلەن، نېمىدىمۇ؟ رامىزاندا ئائىلىسىگە كۈندۈزدە يېقىن كېلىپ قالغان ئادەمنىڭ ۋەقەلىكىدە، مەسىلەن. قانداق قىلدى؟ بىر پىليېرىدىغان ئادەمگە كېيىن، نېمىدە بىر خوجايىن قولىنى يۇتتۇرۇپ قويۇپ، مۇكاپات ئېلىپ كەتتى. بولمىسا ئەمدى بىز شۇ ئۆلچەم بويىچە ياق دەپ گىژىڭلىق قىلساق نېمە دەيمىز؟ ئەسلى قاچان مۇشۇ پىدىيە پۇل تاپقان چاغدا بېرىلا دەيتتۇق، ئۇ ئاندا كېتىپتۇ. لېكىن ئىشنى ئۇنداق ئاسان ھەل قىلغان يوق. مەسچىتكە بىر ئارا كىرىپ جىي قىلىپ تۇرۇپتۇ. قانداق قىلدى؟ ۋايتاڭ توختاپ تۇرۇڭ دەپتۇ، ئانى توساپ قويۇپ تۇرۇپ، كېيىن نېمە قىلغانكەن؟ بىر سۈرتۈپ كېتىڭلار دېدى، مەسىلە بولدى. ئۇنى مۇرەككەپلەشتۈرۈپ، جودا قىلىپ، غەللە قىلىپ، ئۇ ئادەمنى دۈشكە ئىشلەپ، چوڭ ئىشنىڭ نېمىسى يوق. ئىشنى ئاسان ئاسان ھەل قىلغان يوق. نەدىمۇ بۇ ئادەمنىڭ ئەھۋالىغا قاراپ، ئەقلىنى كۈتۈپ قويامسىز دەپ، لا يكلف الله نفسا إلا وسعها. بعثتم ميسرين ولم تبعثوا معسرين. مۇشۇ ئادەمنىڭ ھېچ نېمىسى بولمىغاچقا، ئۇنداق قىلغان بولۇشى مۇمكىن. وهذا خلاف للأصول. يەنى بۇ ئۇسۇل قائىدىگە خىلاپ دەيدۇ. وهذا خلاف للأصول دېگىنى، قۇرئان ئۆگىتىپ قويۇشنى مەھەر قىلىش ئەسلى ئۇسۇل قائىدىگە خىلاپ ئەسلى. ئەسلى مەھەر دېگەن تويلۇق، پۇل بولۇشى كېرەك، مەسىلەن، مال بولۇشى كېرەكتە. بۇ ئەسلى قائىدىگە خىلاپ بولدى دەيدۇ. ئەسلى قائىدىگە خىلاپ بولدى نېمە ئۈچۈن؟ ئاشۇ ئادەمگە پەۋقۇلئاددە بىر ئەھۋالغا ئەمدى دۇچ كەپ قالغاندا مۇشۇ ئاشۇ ئادەمگە مەيلى دېدى دەيدۇ. لېكىن ھەممە ئادەم مۇشۇنداق تارىملانمىسا تويلۇق بارمايلا شۇ قۇرئان ئۆگىتىپ قويىمەن دەپ ياسا بولدى دېگەن گەپ ئەمەس. يەنى پۇل مېلى بار ئادەممۇ ئۇنداق قىلسا بولمايدۇ دەيدۇ. يەنى خاسلىقنىڭ ئالامىتى شۇ. مۇشۇ ئادەمنىڭ ئەھۋالىدا بولدى. چۈنكى ئەسلى قائىدىدە پۇل مال بېرىش كېرەكتى. پۇل مال بەرمىگەندىن كېيىن بۇ ئادەمدە پۇل مال يوق بولغانلىقى ئۈچۈن بۇنىڭدىن قۇرئان ئۆگىتىشكە يۆتكەلگەن بولۇشى مۇمكىن. لېكىن نورمالدا پۇل مالى بار ئادەم بولسا، پۇل مال بېرىش كېرەك دەيدۇ. يوق، پۇل بار ئادەم پۇل بېرىش كېرەك. يوق ئادەم ئامال بولمىغاندا ئايەت جىنسى ئۆگىتىپ قويسا. ھە، مەيلى. يوق بولغاندىن قانداق قىلىمىز؟ بۇ توي قىلالماي ئۆتۈپ كېتىش كېرەكمۇ؟ خۇلاس. وإن كان قد جاء في بعض رواياته أنه قال، مانا، يەنى مۇشۇ ھەدىسنىڭ بەزى رىۋايەتلىرىدە قم فعلمها لما ذكر أنه معه من القرآن. دېمەك، ئاشۇ مەندە بار دېگەن قۇرئاننى، مەن بىلىمەن دېگەن قۇرئاننى ئاشۇ ئۆگىتىپ قويۇش دېمەك. فقام فعلمها. ئۇ ئۆگىتىپ قويۇپتۇ، شۇڭا تويدا قويغان بولىدۇ. فجاء نكاحا بإجارة. ئۇنداقتىن كېيىن بۇ نىكاھ نېمە بولدى؟ خۇددى ئىجارە دېگەندەك، كىرا قىلغاندەك، ئادەمنى ئۆگىتىپ قويۇشقا كىرالىغاندەك بىر ئەھۋال بولدى. لكن لما التمسوا أصلا يقيسون عليه قدر الصداق لم يجدوا شيئا أقرب شبها به من نصاب القطع على بعد ما بينهما. يەنى بۇ تۆۋەن چېكىنى بەلگىلىگەنلەر، بۇلارنىڭ ھەدىستىن جانلىق سەھىھ دەلىل بولمىغاچقا، بىز باشقا بىر نېمىگە قىياس قىلايلى دەپ ئىزدەپ باقسا، مەقىياس ئەلەيھىدىن تۈزۈك نېمە تاپالماي، ئەخىرى ئازراق ئوخشاپ قالىدىغان ئوخشاشلىقنى تېپىپ، بۇنى ئوغرىنىڭ قولىنى كېسىش مەسىلىسىگە چاتتى. بۇنىڭ قىياس قىلدى. ئەمەلىيەتتە ھەنىپىي مەزھەپنىڭمۇ ئەسەردىن دەلىلى بار، ھەدىستىن دەلىلى بار. لېكىن ئاجىز. ئاجىز بولغاچقا، ئۇ پۇت تىرەپ تۇرالمايدىغان بولغاچقا، قىياسقا يۆتكەلگەن. يا، ئۇ ھازىر مەسىلە ئىجارە تۈرى تولۇق بولامدۇ بولمامدۇ ئەمەس. ئۇنىڭدا ئاشۇ دەلىل ئەكېلىدۇ. لېكىن ھازىر ما تويلۇقنىڭ چېكىنى ئۇندا چەك بېكىتەمدۇق دېگەن مەسىلە بولغاچقا، ألا لا تزوجوا إلا من أكفاء ولا مهر في أقل من 10 دراهم دېگەن بىر ئەسەر بار بۇنىڭ. شۇنداق لەۋزىدە. لېكىن ئۇ ئاجىز. ئاجىز بولغاندىكىن بۇ يەردە قىياس ئەكەلدى. وذلك أن القياس الذي استعملوه في ذلك هو أنهم قالوا قطع مستباح. بۇنى قانداق قىياس قىلىپ قولىنى كېسىشكە؟ بۇ قىياستا مۇنداق قاملاشتۇرۇپ دېيىش كېرەك. عضو مستباح دەپ. عضو مستباح. يەنى بۇ ئەسلى ھارامتى. لېكىن بىز مانا شۇ جىنايەت بېرىپ ھازىر تويلۇق بېرىپ بۇ ھالال قىلماقچى. فوجب أن يكون مقدرا. ئۇنداق بولغاندىكىن بۇ بىز بېرىدىغان مال مۇئەييەن ئۆلچەملىك بولۇشى كېرەك. ئەڭ تۆۋەن چېكى ئۆلچەملىك بولۇشى كېرەك. ئەسلۇھۇ، يەنى بۇنى نېمىگە قىياس قىلدۇق؟ مەقىياس ئەلەيھى قارىسا، قول كېسىشتىن ئىبارەت. چۈنكى قولنىمۇ، مەسىلەن، 10 تەڭگىدىن يۇقىرى نەرسە ئوغرىلىسا، ئاندىن كېسىپتۇق. ئۇنىڭدىن تۆۋەن بولسا كەسمەيتتۇق. ئۇنداق بولسا، ئەزانىمۇ ئۇندا كېسىۋېتىش نېمە بولىدۇ؟ مەلۇم مانا شۇ 10 تەڭگە بىلەن بېكىتىلىدۇ. بۇ ئەمدى ئۇ ئەزانى زەخىملەندۈرۈش، ئەگەر قىزلارغا ئۆيلەنگەن تەقدىردە شۇنداق. شۇ مۇنداق ئىش يوق. بۇ مۇنداق بىر قىياس قىلىپ باقىپتۇ. بۇ قىياس قاملاشمىغان قىياس. بۇنداق قىياس بولمايدۇ. ئوغرىنىڭ قولى بىلەن بۇنىڭ نېمە مۇناسىۋىتى؟ بۇنى مۇنداق قىلسا چىقىدۇ. بەزى ئادەملەر قارشى تەرەپنىڭمۇ يەنە ئاخىرى بېرىپ، تۆۋەن چۈشۈپ، چۈشۈپ، ئاخىرى بىر سىزىقنى بەلگىلىدى بۇلار. ئۇ بولسا نېمە؟ مەلۇم بىر نەرسىنىڭ بىر ئىسىملىق نەرسىنىڭ بىر قىممىتى بولۇشى كېرەك دېدى. يەنە شۇنى بىر خىل بەلگىلەش. يەنى ما ئىسلامدا مۇنداق قارىساق ئەمدى، بۇنىڭ تۇتارمۇ بىر پۇل دېيىش ئۈچۈن، مۇنداق قارىساق شۇ 10 تەڭگە. ئاينىدا بىر شەرىئەتتە مەلۇم نەرسىگە ھېساب قىلغان 10 تەڭگە بولغاندىكىن، بارىمۇ شۇنى ھېساب قىلىنىدۇ. مۇنداق قىياس قىلىدۇ. ئەسلىدە بۇ ھەنىپىي مەزھەپنىڭمۇ، ما جۇمھۇرنىڭمۇ ئىككىلىسىنىڭكىنى بۇنداق تۇرۇۋالماي. بۇ تويلۇق دېگەن مۇنداق جەمئىيەتتە بىر مەلۇم بىر تۇتۇملۇق نەرسە بولۇشى كېرەك. يەنى كىشىلەر ئۆرپ-ئادىتى شۇ جەمئىيەتتە مەلۇم ئېتىبارغا ئالىنىدىغان مەلۇم قىممەتلىك نەرسە بولمىسا قىزنى بەرمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇنداق تۆۋەن چەك بېكىتىۋالساقمۇ بولمايدۇ. ئاۋۋالدەك پەقەت چېكى يوق دېسەكمۇ بولمايدۇ. مۇنداق بىر ئېتىبارى بار بىر نەرسە بولۇشى كېرەك دەيدۇ. ئايەت، يەنە بىر ئايەتنى دەلىل قىلىدىغان نېمە بار؟ سابىتى. فأنتم لكم عن شيء منه نفسا. فكلوه هنيئا مريئا دەيدۇ ئاللا تائالا. دېمەك، ئاللا تائالا خەۋەر بېرىش ئارقىلىق بۇ يەردە بىزگە مېھىرنىڭ بېرىلىشىنى كۆرسىتىپ قويۇۋاتىدۇ. مېھىرنىڭ ۋەدە بېرىلىدىغانلىقىنى. دېمەك، ئاياللىرىڭلار مېھىرنى بەرگەن ۋاقىتتا يەڭلار، نېمە قىلىڭلار دېگىنى ئاللا تائالا خەۋەر سىياقىدا كەلگەن. ياق، بۇنىڭدا مۇندا دەلىل قىلسا بەكرەك چۈشىدۇ. فأنتم لكم عن شيء منه، شيء منه. كىچىككىنە بىر نەرسىنى بېرىپ قالسا، سىلەر ھالال نەرسە سىڭىشچانلىق بىلەن يەڭلار دېدى. دېمەك، ئۇ خېلى بىر جىق نەرسە. بىر قىسمىنى بەرسە، بىر قىسمىنى بەرسە دېگەن، ئۇنى بىر قىسمىنىمۇ مۇنداق بىر ئولتۇرۇپ يەيدىغان نەرسە ھېسابىدا بولغاندىكىن، ئۇ يېيىشلەر ئەمەس، ئىشلەتسىمۇ يېيىش بولىدىغۇ. ئۇنداق بولغاندىكىن، ئاشۇ بىر قىسىم دېگەندىكىن، خېلى بىر جىق نەرسە بارلىقىنى. يەنە بىر ئايەتتە، فنصف ما فرضتم دېدى. يېرىمگە بۆلگىلى بولىدىغان بىر نەرسە بولۇشى كېرەك. شۇڭا زاھىرىيلار يېرىمگە بۆلگىلى بولىدىغان نەرسە بولسا بولىدۇ. مەسىلەن، بىر تال ئالما بولسىمۇ ئوتتۇرىدا ئىككى خىل بولسا بولىدۇ. بىر تال بۇغداينى ئىككى خىل بولسا، بىر تال بۇغداينى ئوتتۇرىدا ئىككى خىل بولىدۇ. مۇنداق دەپ قارىغان. ۋە فنصف ما فرضتم يېرىم دەپ مۇنداق يېرىممۇ بىر سۇنۇق نەرسە بولىدىغان دېگەن گەپ شۇ. بۇ ئىككى مەزھەپنىڭ زادى تازا قاملاشمايدۇ. شۇ تەرەپ. وضعف هذا القياس هو من قبل الاستباحة فيهما فهي مقبولة باشتراك الاسم. دېمەك، ما قىياس ھازىر، ما ھەنىپىي مەزھەپنىڭ قىلغان قىياسى ياكى ھەنىپىي مەزھەپ بىلەن بىللە تۇرغاننىڭ قىياسى، هو من قبل الاستباحة فيهما. دېمەك، ئىككىلىسىدە بىر نەرسىنى مۇباھ قىلىش بار دەيدۇ. ئانىڭدىمۇ بىر پەردىنى يىرتىش بار، مانىڭدىمۇ بىر قولنى كېسىش بار دېمەكچى. ئىككىلىسىدە مۇباھ. هي مقبولة باشتراك الاسم. ئەمما بۇ گەپ نەدىن چىققان دېسە، بۇ سۆز ئوخشاپ قالغانلىقىدىن. ئىستىباھە دېگەن بىر سۆز، يا بىر ئىستىباھەتۇ ئۇدۋ دېگەن سۆز چىقىپ قالدى. مانىڭ ئىستىباھەتۇ ئۇدۋ، مانىڭ ئىستىباھەتۇ ئۇدۋ. وذلك أن القطع غير الوطء. ئىسىم ئوخشاش بولغان بىلەن بۇنىڭ ماھىيىتى ئوخشاشمايدۇ. چۈنكى بۇ جىنسىي مۇناسىۋەت قىلىش دېگەن ۋە كېسىش بىلەن ئوخشىمايدىغان نەرسە. وأيضا فإن القطع استباحة على جهة العقوبة. يەنى كېسىش دېگەن جازالاش تەرىقىسىدە مۇباھ قىلغان نەرسە بۇ. ئازار بېرىش، جازالاش ۋە ئۇنىڭ جىسمىنىڭ، بەدەنلىرىنىڭ بىر ئەزاسىنى كېمەيتىۋېتىشتىن ئىبارەت. وهذا استباحة على جهة اللذة والمودة. بۇ دېگەن ھۇزۇرلىنىش بىلەن ۋە مۇھەببەت بىلەن ئاندىن بۇ مۇباھ قىلىش مەسىلىسى. ئىككىسى قانداق ئوخشايدۇ؟ ومن شأن قياس الشبه على ضعفه. ئەمدى قىياس شەبەھنى بىز قىياس ئىللەگە ئوخشىمايدىغان، بۇنى ئاجىز بىر تۈرى. بىر نەرسە، بىر نەرسە شۇنداق بىر ئوخشاپ قالسام بولدى. قىياس پۈتتۈرۈۋېلىش، بۇ قىياس شەبەھ. بۇ قىياس شەبەھ بەك ئاجىزدى. شۇنداق ئاجىز تۇرۇقلۇق ئەنە. أن يكون الذي به تشابه الفرع والأصل شيئا واحدا لا باللفظ بل بالمعنى. بۇنداق بولغاندا تېخى بۇ ئىسىمدا ئوخشاش بولمايدۇ، مەنىسى ئوخشاش بولسا، ئاندىن بۇ قىياس شەبەھ بولىدۇ. ھازىر سەن ئىسىملا ئوخشىتىپ قويدۇڭ ئۇنى. بۇنداق قىياس شەبەھنىڭمۇ ئەڭ تۆۋەن دەرىجىسى دەيدۇ. قىياس شەبەھمۇ ئاجىز تۇرۇقلۇق، قىياس شەبەھنىڭ دەرىجىسى. ئەڭ تۆۋەن دەرىجىسى. قىياس شەبەھ دېگەن بۇنداق مەزمۇنغا قاراپ تۇرۇپ، بىر نەرسىنى بىر نەرسىگە ئوخشىتىشتى. ھازىر بىر ئىسىم ئوخشاپ قالغانلىقى جەھەتتىنلا مۇشۇ ئىككىسىنى بىر-بىرىگە قىياس قىلدى. دېمەك، بۇ قىياس قانداق قىياس دېسە، ئىستىباھەت ئۇدۋى بولغاندىكىن ئىستىباھەت ئۇدۋى دەپلا قىياس قىلىۋالدى. بىز ئاشۇ يۇقىرىدا مەسىلەن، قۇربانلىق مال بوغۇزلىغاندا نېمە دېگەنتۇق؟ قۇربانلىقنى بوغۇزلىغان چاغدا قىبلىگە يۈزلەندۈرۈپ تۇرۇپ بوغۇزلايمىز. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى بۇ بىر ئىبادەت. نامازدىمۇ يۈزلەنگەندە قىبلىگە يۈزلىنىپ تۇرۇپتۇق. ئۇنداقتىن كېيىن مانا مۇشۇنداق بولدى دەپ مۇنداق قىياس قىلىپتۇ. مۇشۇ قىياس شەبەھ. لېكىن بۇ مەزمۇن تەرەپتىن دېگەن گەپ. ھازىر ما مەسىلىدە مەزمۇن تەرەپتىنمۇ ئەمەس، بىر سۆز ئوخشاپ قالغانلىقىدا. وأن يكون الحكم إنما وجد للأصل من جهة الشبه. ئەسلىدە، يەنى بۇ قىياس شەبەھتىمۇ، ئەسلى بولغان مەقىس ئەلەيھىدە مۇشۇنداق ئوخشاپ قالغانلىق جەھەتتىن ئاندىن پەيدا بولغان بولسا بۇ ھۆكۈم، ئەمدى ئۇنىڭ قىياس قىلساق بولدى. وهذا كله معدوم في هذا القياس. لېكىن ماسىلنىڭ ئىستىباھەت ئۇدۋى دېگەن ما قىياستا ئۇنداق ئىشلارنىڭ ھېچ بىرسى يوق. بەكلا ئاجىز ئەمەس. ومع هذا فإنه من الشبه الذي لم ينبه عليه اللفظ. دېمەك، ئاشۇ سۆزدىن دەرھال ئادەم گەرچە چۈشىنىپ كېتىدىغان، يا شۇنداقلا كۆرۈنۈپ تۇرىدىغان ئۇنداق بىر شەبەھ ئەمەس بۇ. مەسىلەن، ما مەسىلەن، نىكاھنىڭ ئىچىدە ئىستىباھەت ئۇدۋى دېسەك، گەرچە كاللىمىزغا قول كېسىش كېلەمدۇ، كەلمەيدۇ. وهذا النوع من القياس مردود عند المحققين. بۇ تۈرلۈك قىياس ئۇسۇل فىقھىدىكى مۇھەققىق ئالىملارنىڭ نەزىرىدە رەت قىلىنغان نەرسە. لكن لم يستعملوا هذا القياس في إثبات التحديد المقابل لمفهوم الحديث، إذ هو في غاية الضعف. لېكىن بۇلار ئەمدى ھەدىسنىڭ خۇمۇمىيىتى، خۇمۇمى بەلگىلىمەسلىك. ئەمدى بۇ يەردە ما قىياسنى بىر نەرسە بەلگىلەش ئۈچۈن ئىشلەتمەيدۇ بۇلار تېخى. بەزىسى بەلگىلىمىدە، ماندا ئارقىلىق بەلگىلەيمىز، ما قىياس ئارقىلىق بەلگىلەيمىز دېمەي، بۇ باشقا نەرسىنى دېمەكچى. بۇنىڭ مىقدارىنى مۇئەييەنلەشتۈرىمىز دېمەكچى. ئىككىسىنىڭ پەرقى بار. بەلگىلەش بارمۇ يوقمۇ دېگەنگە ئىشلەتمىدى بۇنى. قانچىلىك بەلگىلەيمىز دېگەننى ئىشلەتتى. ئەسلى ماۋۇ بەلگىلەش بار دېگەنگە بىر قىياس كەلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن، قانچىلىك دېسە، مانچىلىك دېيىشكە مۇندا بىر دەلىل ئەكەلسە بولدى. ھازىر ئىككىگە بىر دەلىلنى ئەكەپ قويدى دەيدۇ. وأما القياس الذي استعملوه في معارضة مفهوم الحديث فهو أقوى من هذا. لېكىن، ھەدىسنىڭ خۇمۇمى زىت كەپ قالىدۇ دېگەندە ئىشلەتكەن قىياسى ماڭا سەل جانلىق بولۇشى مۇمكىن. باشقا بىر قىياس ئەكەلدىمۇ ئۇلار بۇنىمۇ؟ ئىبادەتكە ئوخشاتقان بولۇشى مۇمكىن. ئىبادەتكە ئوخشاتقان بىر قىياس بار تۇرار. ويشهد لعدم التحديد، ئەمدى يشهد لعدم التحديد دېگىنى، ما جۇمھۇرنىڭ ياكى سەھل سائىدى دېگەن سەھىھ ھەدىسنى دەلىل قىلغانلارنىڭ قارىشىغا، يەنى ما ھەدىسمۇ ئاشۇنى كۈچلەندۈرۈپ بېرىدۇ دەيدۇ. دېمەك، ما بەلگىلىمەسلىكنى ھازىر كۈچلەندۈرۈۋاتىدۇ مۇئەللىپ، ھە؟ ما ھەدىسمۇ شۇ تەرەپتە دېمەكچى. ما أخرجه الترمذي أن امرأة تزوجت على نعلين، فقال لها رسول الله صلى الله عليه وسلم: أرضيت من نفسك ومالك بنعلين؟ ئۆزىڭىزنى ۋە مېلىڭىزنى ئاشۇ بىر ئادەمگە سۇنۇپ بېرىشكە مۇشۇ ئىككى كەشنى بەرسە ماقۇل دېدىڭىزمۇ؟ دەپتۇ. فقالت: نعم، فجوز نكاحها. ھە دېگەنكەن بولدى، تامام دەپتۇ. وقال: هو حديث حسن صحيح. تىرمىزى مۇنداق باھالاپتىكەن بۇ ھەدىسنى. لېكىن ھەسەن سەھىھمۇ ئەمەسمۇ؟ ھە. ئەلبانىدىن ئىلگىرىمۇ كامالىدىن ئىمام دەپتىكەن: وحديث النعلين وإن صححه الترمذي فليس بصحيح، لأن فيه عاصم بن عبيد الله. بۇ ئاجىز ھەدىس. لېكىن مۇشۇ ھەدىسنىڭ ئاجىز بولسا، ما تەرەپتىن دەلىل بولالايدۇ مۇشۇ؟ قانداق دەلىل بولالايدۇ؟ دېمەك، ھازىر رەسۇلۇللا ئىنكار قىلىۋاتىدۇ ئايالغا. توي قىلىپ باشقىدىن خوتۇن بولىدىغان ئىش بۇ. ئىككى تال كەشنى بەرسە رازى بولدىڭىزمۇ دەپتۇ. ئادەتتە بۇ تويلۇق دېگەن تۈزۈك بىر نەرسە بولۇشى كېرەك دېمەكچى. بۇ بەلكىم ياخشى كۆرۈشى مۇمكىن. تويلۇق بولغان تېگىمەن دەپ تۇرۇۋالىدىغانلار. ئاشىقلارغا نېمە يوق؟ مالامەت يوق. مۇئاخىزە يوق. سۇلايمان ئەلەيھىسسالامنىڭ گۈمبىزىگە قونۇۋالغان نېمىدە، سۇلايمان ئەلەيھىسسالام مۇنداق ئايلىنىپ بارسا، تۈڭلۈككە ئۈچ چىققان ئاپتۇ-دە، بىر ئەركەك بىر كىشى. ئەركەك چاقچاق قىلىپ، كۆڭۈل ئالىمەن دەپ، ناھايىتى ھەر گەپنى قىلىپ، نېمە قىلىپ تۇرسا، تازا ياراتماي تۇرغاندىكىن، بۇ يىگىت دەپ دېگەن، ئەگەر خاتۇن گۈمبەزنى ئوڭتاي-توڭتاي قىلىۋېتىمەن جۇمۇ. ئۆزىنىڭ نوچىلىقىنى كۆرسىتىپ، مەن مۇنداق قالتىس پالۋان يىگىت دېمەكچى ئىكەن. سۇلايمان ئەلەيھىسسالام مۇنداق ئېيتىپ، ۋاي، نېمە دېگىنىڭ ماۋۇ دەپ، قۇشنىڭ تىلىنى بىلگەندىكىن، نېمە دەپسەن؟ ئۆيۈمنى ئۆرۈۋېتىمەن دەپسەنغۇ دېگەندىكىن، ۋاي، سۇلايمان ئەلەيھىسسالام، بىزنى ئەيىبلىمىسىلەر. ئاشىقلارنىڭ مۇنداق گېپىنى بەك مۇنداق نېمە قىلمايمىز، ھېساب قىلمايمىز دەپ تۇرۇپ. ما ئايال ئەمدى كەش بەرسۇن، بەرمىسۇن، مەن تېگىمەن دەپ تېگىپتۇ. مەيلى، رەسۇلۇللا ماڭا دېدى مانا. ياق، بولمايدۇ، تۈزۈك نەرسە بەرسۇن، دوستلار دېمىدى. ھە، تامام، بولدى. ولما اتفق القائلون بالتحديد على قياسه على نصاب السرقة اختلفوا في ذلك بحسب اختلافهم في نصاب السرقة. ئەمدى ئۇ ئوغرىنىڭ قولىنى كېسىشتىكى شۇ ئۆلچەمگە قىياس قىلىمىز دېگەنلەر، بىر گۇرۇپپا ئالىملار شۇنداق دېگەن، ئىمام مالىك مەسىلەن، ئەبۇ ھەنىفە بۇلار. ئاندىن كېيىن، ھە، ماقۇل، بۇنىڭ ئۆلچىمى قانچىلىكتە؟ قانچىلىك نەرسە ئوغرىلىسا بىز قولىنى كېسىپتۇق؟ ئەڭ تۆۋەن ئۆلچىمى نەچچە دېسە، ئۆزئارا ئىختىلاپ باشلىدى. ۋە ئۆزئارا ئىختىلاپلاشقانغا قارىتا ئاندىن نەچچە پۇل دېگەن بولسا، تويلۇق مەسىلىسىدىمۇ ئاشۇنداق دەيدۇ. شۇڭا ھەر خىل چىقىپ قالدى بۇنىڭ سۆزى دەيدۇ. فقال مالك وربع دينار أو ثلاثة دراهم لأنه النصاب في السرقة عنده. دېمەك، ئوغرىنىڭ قولىنى كېسىشكە ئاشۇنى ئۆلچەم قىپتىكەن. ئەبۇ ھەنىفە 10 دراهم دېدى. ئەبۇ ھەنىفىنىڭ نەزىرىدە مۇشۇ ئۆلچەمكەن قول كېسىشتە. ئىبن شۇبرۇمە 5 دراهم دەپتۇ. ئىبن شۇبرۇمە كىمتى؟ كۇفىدىكى ئەبۇ ھەنىفە بىلەن بىللە ياشىغان، كۇفىدە قازى بولغان ئادەم، ھە؟ تابىئى تابىئىن. لأنه النصاب عنده أيضا في السرقة. مانا. وقد احتجت الحنفية لكون الصداق محددا بهذا القدر بحديث يروونه عن جابر عن النبي صلى الله عليه وسلم أنه قال: لا مهر بأقل من 10 دراهم. بۇنىڭدىن تۆۋەن تويلۇق بولمايدۇ دېگەن مۇشۇ بىر ھەدىسنى دەلىل قىلىپ كۆرسەتتى. ولو كان هذا ثابتا لكان رافعا لموضع الخلاف. يەنى بۇ نەس بولۇپ كېتىپتۇ ئەگەر سەھىھ ھەدىس بولغان بولسا. مەۋدۇ دەپ قويۇپتۇ. يا، مەۋدۇ ئەمەس. لأنه كان يجب لموضع هذا الحديث أن يحمل حديث سهل بن سعد على الخصوص. دېمەك، مۇشۇ ھەدىس بولغانلىقتا ئەگەر سەھىھ بولغان بولسا، سەھل ئىبن سەئدنىڭ ھەدىسى بۇ خاس بىر ئەھۋال دەپ خاسلاشتۇرۇپتۇ. لكن حديث جابر هذا ضعيف عند أهل الحديث، فإنه يرويه، مثلا قالوا مبشر بن عبيد عن حجاج بن أرطاة عن عطاء عن جابر. بۇ ئەھلى ھەدىسنىڭ نەزىرىدە ھەدىس ئاجىز. بۇنى رىۋايەت قىلغۇچىلار مۇبەششىر ئىبن ئۇبەيد. يەنى ئاشۇ ئەھلى ھەدىستە قانداق سەنەد بىلەن رىۋايەت قىلىدۇ؟ قالوا مۇبەششىر ئىبن ئۇبەيد. مۇبەششىر ئىبن ئۇبەيد بۇ ئاجىز. ھەججاج ئىبن ئەرتا بۇ ئاجىز. ئاتا جابىردىن ئاڭلىمىغان دەپ تۇرىدۇ. بۇ مۇبەششىر ۋەل ھەججاج ضعيفان مانا. وعطاء أيضا لم يلق جابرا. دېسە، ئىبن مەزھەب دەيدۇ، بۇ ھەدىس ئاجىز رىۋايەت كەلدى، توغرا، لېكىن نەچچە يولى بىلەن كەلدى، ھەممىسى ئاجىز. لېكىن ھەممىنى توپلىساق، ئۆز نەرسە بولۇپ قالىدۇ. ولذلك لا يمكن أن يقال إن هذا الحديث معارض لحديث سهل بن سعد. شۇنداق بولغاندىكىن ماۋۇ ئاجىز. سەھل ئىبن سەئدنىڭ سەھىھ بولغاندىكىن ئىككىسى بىر-بىرىگە تاقاشىپ تۇرالمايدۇ. ماۋۇ بولالمايدۇ. شۇنداق بولغاندىكىن، قانچىلىك ئۇنچىلىك دەپ نېمە قىلماي. شۇ جەمئىيەتتە ئۇستامغا بىر تۈزۈك بىر نەرسە بولسا، بىر پۇر كىيىم بولسىمۇ مەيلى. مەسىلەن، ئۇنداق بىر نەرسە بولۇشى كېرەك. بىجىڭ شېكەر ئەكېلىپ ۋە بىجىڭ بۇغداي ئەكېلىپ، ما تويلۇق دېسىمۇ قاملاشمايدۇ. المسألة الثالثة، أما جنسه، تويلۇقنىڭ جىنسى نېمىدىن بولۇشى كېرەك؟ فكل ما جاز أن يتملك وأن يكون عوضا. ئىگىدارچىلىق قىلغىلى بولىدىغان ۋە بىر نەرسىگە بەدەل بولىدىغان نەرسە بولسا، شۇنداق نەرسىنى بەرسە بولىدۇ. بۇنىڭ ئىتتىپاقكەن. واختلفوا من ذلك في مكانين. لېكىن بۇنىڭدا ئىككى مەسىلىدە ئىختىلاپ بار. في النكاح بالإجارة. بىر نەرسىنىڭ ئىش ھەققىنى نىكاھنىڭ تويلۇق ھېسابلىسا بولامدۇ؟ وفي جعل عتق أمته صداقا. يەنە ئۆزىنىڭ دېدىكىنى ئازاد قىلىۋېتىپ، ئازاد قىلىشنى ئاشۇنىڭ تويلۇق دېسە بولامدۇ دەيدۇ. أما النكاح على الإجارة ففي المذهب فيه ثلاثة أقوال. المذهب قايسى شۇ؟ مالىكىي مەزھەپ. ئۈچ خىل قاراش بار دەيدۇ. قول بالإجازة وقول بالمنع وقول بالكراهة. والمشهور عن مالك الكراهة. ئىمام مالىكتىن مەشھۇر كەلگەن مۇشۇ ئۈچ خىل قاراشنىڭ بىرسى مەكرۇھ دېيىش، شۇ مەشھۇركەن. ولذلك رأى فسخه قبل الدخول. بۇ مەكرۇھ دەپ قارىغاچقا، ئەگەر بۇ بىر ياستۇقتا باش قويمىغان ئەھۋالدا بولسا، قاچىسىنى ئۇنى ياندۇرۇۋېتىمىز، بىكار قىلىۋېتىمىز دەپتۇ. لېكىن ئەمدى بىر ياستۇق باش قويۇپ بولغان بولسا، بولدى مەيلى. وأجازه من أصحابه أصبغ وسحنون. شاگىرتلىرىدىن ئەسبەغ بىلەن سەھنۇن ئىككىسى جائىز دەپ قاراپتۇ. وهو قول الشافعي، بۇ ئىمام شافىئىنىڭ قارىشى. ۋە مۇشۇ ئىككىيلەن تاللىغان قاراشنى ئىمام شافىئىمۇ تاللاپتۇ. ئىمام ئەھمەدمۇ مۇشۇ قاراشتا. وهو قول الشافعي وأحمد. ئەسبەغ دېگەن كىم؟ ئەسبەغ ئىبنۇل فەرەج. ئۆز ۋاقتىدىكى مىسىرنىڭ مۇپتىسى ئىكەن. مىسىر كاتتا ئالىمى. ئىمام مالىكلارغا شاگىرت بولۇشقا ئۈلگۈرەلمەي، ئىمام مالىكنىڭ لەيسنىڭ شاگىرتلىرىدىن ئىلىم ئالغان كىشى. نەۋرە شاگىرت ھېسابلىنىدۇ مالىكىي مەزھەپتىكى. سەھنۇنمۇ شۇنداق، ئىمام مالىكنىڭ شاگىرتلىرى قاتارىدا. ومنعه ابن القاسم. ئىبنۇل قاسىم مالىكنىڭكى چوڭ شاگىرتلىرىنىڭ بىرسى. وأبو حنيفة. ئىمام ئەبۇ ھەنىفىمۇ ياق، بولمايدۇ دەپتۇ. إلا في العبد. پەقەتلا بىر قۇل بولاپ قالسا، فإن أبا حنيفة أجازه. قۇل بولاپ قالسا، بۇ قۇلنىڭ ئىشلەپ بېرىشنى تويلۇق قىلسا بولىدۇ دېمەكچىمۇ؟ دېمەك، ئىبنۇل قاسىم بىلەن ئەبۇ ھەنىفە بىللە ئىكەن. بولمايدۇ. بۇ ئىجارىنى تويلۇق قىلسا بولمايدۇ. وسبب اختلافهم سببان، أحدهما هل شرع من قبلنا لازم لنا حتى يدل الدليل على ارتفاعه أم الأمر بالعكس. باشقا بىرسىنى ئەپ بەرمەكچى بولۇپتۇ بۇنىڭغا، مۇشۇ قۇلغا. باشقا بىر قۇلنى ياكى بىرسىنى ئەپ بەرمەكچى بولسا، خوجايىنغا قارىتا قانداق قىلىدىكەن بۇ؟ ماقۇل ئىشلەپ بېرىش كېرەك. مەسىلەن، مۇشۇنداق دېسەك بىراز چۈشىنىدۇ. دېمەك، بۇ يەردە تالاش-تارتىش سەۋەب بولغان نەرسە ماۋۇ ئۇسۇلىي قائىدىلەردىن بىرى بولغان شرع من قبلنا شرع لنا مۇ ئەمەسمۇ دېگەن مۇشۇ قائىدە. دېمەك، ئىلگىرىكىلەرگە بەلگىلەنگەن ھۆكۈم زادى مەنسۇخ بولۇپ كەتتى دېگەندىن كېيىن، ئاندىن بۇ ھېسابتىن قالامدۇ ياكى بىزگە كۈچكە ئىگە بولۇپ تۇرۇۋېرەمدۇ؟ ياكى ئۇنىڭ ئەكسىچىمۇ، شرع من قبلنا شرع لنا ئەمەس زادى. لېكىن بىزنىڭ شەرىئىتىمىز، ھە، ئاشۇ بىزنىڭ شەرىئەتتە دېسە، ئاندىن شەرىئەت بولامدۇ؟ فمن قال هو لازم أجازه لقوله تعالى: إني أريد أن أنكحك إحدى ابنتي هاتين على أن تأجرني ثماني حجج. شۇئەيب ئەلەيھىسسالام بىلەن مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئوتتۇرىدىكى مۇشۇ پاراڭنى دەلىل قىلىپ تۇردى. ئىلگىرىكىلەرنىڭ شەرىئىتى بىزگىمۇ ھېساب بولىدۇ دېگەنلەر مۇشۇنى دەلىل قىلدى. ومن قال ليس بلازم قال لا يجوز النكاح بالإجارة مع أبو حنيفة نۇقتىسى. والسبب الثاني هل يجوز أن يقاس النكاح في ذلك على الإجارة؟ ئىككىنچى ئىختىلاپنىڭ سەۋەبى، نىكاھنى ئىجارە قىياس قىلساق بولامدۇ؟ وذلك أن الإجارة هي مستثناة من بيوع الغرر المجهول. نېمە ئۈچۈن دېسە، ئىجارە دېگەنمۇ ئادەتتە ئەسلىدە نامەلۇملۇقى ئېغىر، ئادەم جىق خەتەرگە يولۇقىدىغان بىر كېلىشىم تۈرى، توختام تۈرى. لېكىن شۇنداق تۇرۇقلۇق بىز بۇنى مەيلى دېدۇق، رۇخسەت قىلدۇق. لېكىن شەرىئەت ئۇنىڭدىن باشقا ئۇنداق قاراملىق قىلىدىغان نېمىنى رۇخسەت قىلمىدى دەيدۇ. نامەلۇملۇق ئېغىر بولغان نەرسىنى رۇخسەت قىلمىغان، لېكىن ئىجارە كەلگەندە رۇخسەت قىلغان. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىجارە سودا سېتىقلاردىن مۇستەسنا بولغاندىكىن، ھەم نىكاھمۇ ئادەتتىكى مانا نېمىدىن مۇستەسنا بولامدۇ دېمەكچى. شۇڭا بۇ غەرەرۇل مەجھۇل بولغاندىكىن، لذلك خالف فيها الأصم وابن علي. دېمەك، ئىجارە جائىزمۇ، جائىز ئەمەسمۇ دېگەن مەسىلىدە ئەبۇ بەكرى ئەسەم بىلەن ئىسمائىل ئىبن ئۇلەييە بۇ ئىككىسى جۇمھۇرغا قارشى چىقتى. ئىجارە جائىز ئەمەس دەپتۇ. يا ئومۇمەن. يا ئومۇمەن. ئىجارىنىڭ گېپى ھازىر. ئومۇمەن ئىجارىدە ئەبۇ بەكرى ئەسەم بىلەن ئىبن ئۇلەييە چىقىپتۇ. جائىز ئەمەس دەپ. بۇلار بىر جاي بىر ئۆي ئىگىسى بىر ئىش قىلماقچى بولسا قانداق قىلىپتىكىن بۇ؟ ئىجارە جائىز ئەمەس. ھە؟ دۇنيا قانداق ياشىغان بولغىيتتىكىن؟ ئاسام كىم؟ ئابدۇراھمان ئەبۇ بەكرى ئاسام. ئۆز ۋاقتىدا شەيخۇل مۇئتەزىلە. 201-يىلى ۋاپات بولۇپتىكەن. تەپسىر كىتابى باركەن، خەلقۇل قۇرئان كىتابى باركەن. دېگەن ئالىملار مۇشۇ فىقھىي قاراشلاردا ئەبۇ بەكرى ئاسام بىلەن ئىبن ئۇلەييەنىڭ مۇشۇنداق مۇخالىپەتچىلىك قىلغانلىقى ئادەتتە ھېسابقا ئېلىنمايدۇ. ئۇ مۇئتەزىلە بولغاندىكىن. لېكىن ماڭا ئۇندا بەكلا بۇناقا شاز قالايمىقان پىكىرلىرى بولغاچقا، بۇنىڭ قاراشلىرىنىڭ تايىنى يوق دەپ، ئۇنى ھېسابقا ئالمايدىغان بولۇپ كېتىدۇ. لا يعتد بخلافهما. وذلك أن أصل التعامل إنما هو على عين معروفة ثابتة في عين معروفة ثابتة. چۈنكى بۇ غەرەر نېمە ئۈچۈن بۇ ئىجارىدە بولمايدىغان تەرىپى بار دېسە، ئالىمنىڭ دەلىلى بۇ. مۇئامىلە دېگەن مۇنداق ئېنىق نەرسە بولىدۇ. بۇ ئىجارە دېگەن ئېنىق نەرسە ئەمەس بۇ. دېمەك، ئەھلى ئىجمائەن بۇ ئىجارە جائىز دېسە، ما ئىككىيلەن جائىز ئەمەس. چۈنكى ئۇ غەرەر دەپتۇ. چۈنكى تېخى ۋۇجۇدقا چىقمىغان مەنپەئەت ئۈستىدە كېلىشىم قىلىشىدىغان ئىش بۇنىڭ دەپتۇ. مەسىلەن، بىر دۇكاننى بىر يىللىقىنى بىز ئىجارىگە ئالدۇق. لېكىن ئۇ ما بىر ئاينىڭكىنىغۇ بەلكى بىز ئىشلىتىۋاتقان بىلەمىز ئەمدى. قالغان 11 ئاينىڭكىنى بىز ئىشلىتەلەمدۇق، ئۇ دېگەننى پايدىلانامدۇق، پايدىلانمىدۇق بىلمەيمىز دېمەكچى. ئىجارە بەرگەن ئادەمنىڭمۇ خەتىرىگە پايدىلىنىش. بەلكى، ئۇمۇ بار. ئۆزىنى ئىجارە قىلغان ئادەمنىڭكى ئىشى بەزەن جىق ئىشلىتىشى مۇمكىن، بەزەن ئاز ئىشلەپ قويۇشى مۇمكىن. ئېنىق ئەمەس. ئۇنىڭدىن كېيىن بۇ ماۋۇ دېگەن ئېنىق ئاشۇنداق نېمىدە بولۇشى كېرەك. بۇنداق تۇرۇۋېلىش شۇڭا ھېساب قىلىنمايدۇ. والإجارة هي عين ثابتة في مقابلتها حركات وأفعال غير ثابتة. ئىجارە دېگەن نېمە؟ مەسىلەن، ئۆي، دۇكان. سابىت نەرسىنى قانداق قىلىمىز؟ تۇتامى يوق، پايدىلىنىشلىقى بارلىق دەپ ئۇنى ئىجارىگە بېرىمىز. مەسىلەن، ئاشۇ ئادەم يىل بويى دۇكان ئاچالامدۇ، ئاچالمامدۇ ئىجارىگە ئالغاندا؟ ئۆينى ئىجارىگە ئالسا، شۇنىڭ تۇرالامدۇ، تۇرالمامدۇ؟ ئېنىق ئەمەس. بەلكى ھۆكۈمەت تاقىۋېتىشى مۇمكىن دۇكاننى. دېمەك، ئۇنى مۆلچەرلىگىلى بولمايدۇ دەپتۇ. ولذلك اختلف الفقهاء متى تجب الأجرة على المستأجر. مۇندا ئۆلچىمى بولمىغاچقا، ئاندا بۇ ئىجارە ئالغان كىشى، مەسىلەن، بۇ ئىش ھەققىنى قاچان بېرىشى ۋاجىپ بولىدۇ دەپ، بۇنىڭدىن تالاش-تارتىش بار. مەسىلەن، باشتا بېرەمدۇ، بولغاندا بېرەمدۇ دېگەندەك. ياكى ئاي ئاخىرىدا بېرەمدۇ دېگەن. أعطوا الأجير حقه قبل أن يجف عرقه دېگەن. يەنى مۇندا تالاش-تارتىش بار، شۇڭا بۇ تۇتامى يوق. بۇندا تەۋەككۈلچىلىكنىڭ ئېغىر، نامەلۇملۇق، خەۋپ-خەتەر يولۇقۇش ئېغىر، شۇڭا جائىز ئەمەس دېمەكچى. بۇ ھازىر ئىش ھەققى بىلەن تويلۇق مەھەر بېرىپ نىكاھ قىلىشىنى ئىجارىگە قىياس قىلغانلىقتىن كېلىپ چىققان. ئەمما بۇ ئىجارىنىڭ جائىز، جائىز ئەمەسلىكىگە ئۇنىڭ چىقىپ كەتتى. وأما كون العتق صداقا، ھەمدە بىر قۇلنى ئازاد قىلىۋېتىپ، تويلۇقۇڭ مۇشۇ ئازاد قىلىش بولسۇن دېسە، فإنه منعه فقهاء الأمصار ما عدا داود وأحمد. بۇنى كۆپچىلىك ئالىملار جائىز ئەمەس دەپ قارىدى. داۋۇد ۋە ئەھمەد ۋە سۇفيان سەۋرى، ئىسھاق ئىبن راھۋەي بار، ھەنەپىي مەزھەپتە ئەبۇ يۈسۈف بار. بىر كۆپ ئالىملار جائىز دەپ قارىغان بۇنى. وسبب اختلافهم معارضة الأثر الوارد في ذلك للأصول. بۇ يەردە تالاش-تارتىشنىڭ سەۋەبى مۇشۇ ھەقتە كەلگەن ھەدىسنىڭكى ئادەتتىكى مۇشۇ شەرىئەتتىكى بەزى قائىدە بولاپ قالغان ئەھۋاللارغا زىت كەپ قالغانلىقى دەيدۇ. ئۇ بولسا نېمىكەن؟ أثر الوارد دېگەن قايسى؟ أعني ما ثبت من أنه صلى الله عليه وسلم أعتق صفية وجعل عتقها صداقها. رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ سەفىيەنى، سەفىيە بىنتى ھۇيەينى ئولجا ئالغاندىن كېيىن، ئۇنى ئازاد قىلىۋېتىپ، ئازاد قىلىۋېتىشنى ئاشۇنىڭ تويلۇق ھېسابلاپ نىكاھىغا ئالغان دېگەن ھەدىس بۇ. بۇخارىي ۋە مۇسلىمدا رىۋايەت، مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىس. مع احتمال أن يكون هذا خاصا به صلى الله عليه وسلم لكثرة اختصاصه في هذا الباب. ئەمدى بۇ ھەدىس شۇنداق سەھىھ كەلدى. لېكىن مۇشۇنىڭمۇ رەسۇلۇللاھقا خاس بولۇش ئېھتىمالىمۇ بار. چۈنكى مۇنداق نىكاھ ئىشلىرىدا رەسۇلۇللانىڭكى مۇنداق خۇسۇسىيەتلىرى كۆپ دەيدۇ. ياق. رەسۇلۇللا شۇ ئالدىنلا بىلەن بۇ نىكاھ ئوقۇش ئەسلىدە بىر زۆرۈر ئىش ئەمەس. بىر كىم ئوقۇمىسىمۇ بولىدۇ. ئىجاب قوبۇل بولسۇن. لېكىن شۇ ئاۋام خەلق ئۈچۈن زۆرۈر ھازىر. چۈنكى ئۇنىڭ نىكاھ مۇناسىۋەت ئەھكامىنى جاھىل بىلمىگەندىكىن، ئۇ جاھىل پۈتتۈرەلمەيدۇ. شۇڭا پۈتتۈرىدىغان خۇددى بىز داۋالاشساق ئادۋوكاتتىن مېڭىمىز. بىر ئادۋوكات شۇ ۋاقىتتا ئۆزى بېرىپلا شۇ داۋانىڭ ئالدىدا تۇراتتى. ھازىر ئەمدى قانۇننى بىلىپ بولالمىغاندىكىن ئادۋوكاتتىن بىزنى تەكلىپ قىلىدىغان گەپ. شۇڭا نىكاھ ئىشلىرىنى خەقلەر بىلمىگەندىكىن بىلىدىغان ئادەمنى بىزنى ئۈستىدە تۇرغۇزۇپ، ئىشنى تاماملايمىز. ووجه المفارقة للأصول، ئەمدى مۇشۇ ھەدىستە بولغان ۋەقە باشقا ئىسلامدىكى مۇشۇ ئۇسۇل قائىدە بولغان نېمىگە قانداق زىت كەپ قالىدۇ دېسە، أن العتق إزالة ملك. ئازاد قىلىۋېتىش دېگەن ئۆزىنىڭ مۈلكىنى يوقىتىۋېتىش ئىبارەت. والإزالة لا تتضمن استباحة الشيء بوجه آخر. يەنى بۇ يوقىتىۋېتىش دېگەن باشقا بىر نەرسىنى ھالال قىلىشنى كەلتۈرمەيدۇ دەيدۇ. بۇنىڭ مۇناسىۋەتسىز. يەنى مانى يوقىتىۋېتىپ، بىز باشقا نەرسىنى مۇباھ ئەمەس نەرسىنى مۇباھ قىلىدىكەنمىز مۇشۇ ئارقىلىق. بۇنداق بىر ئىش يوق دەيدۇ. لأنها إذا أعتقت ملكت نفسها. چۈنكى ئۇ ئايال ئازاد قىلىنغاندىكىن ئۇ ئۆزىگە ئىگە بولدى. ھۆر ئايال بولۇپ كەتتى. فكيف يلزمها النكاح؟ ياكى يلزمها النكاح. ئۇ ئەر ئەمدى ئۇنىڭغا زادى تېگىسەن دەپ مەجبۇرلاش نېمە قىلىۋاتقان؟ ولذلك قال الشافعي: إنها إن كرهت زواجه غرمت له قيمتها. مېنى ئازاد قىلىۋېتىپ، نېمە قىلساڭ ماڭا تېگەي دەپتۇ. يەنى ئازاد قىلىپ بولغاندىن كېيىن، ياق، تەگمەيمەن، رولدىن ئۇنى تەگمەيمەن دەپ تۇرۇپ، ئازاد قىلدۇرۇپ بولۇپلا. ئۇنداق بولۇپ قالسا ئىمام شافىئى بۇ چاغدا ئاشۇ ئايالنىڭ پۈتۈن ئاشۇ قىممىتىنى ئاشۇ ئايال تۆلەيدۇ دەيدۇ. يەنى مەسىلەن، 100 مىڭ كوي ئالىدىغان بىر دېدەك بولغان بولسا، ئازاد قىلدۇرۇپ بولۇپلا، تەگمەيمەن دەپ تۇرۇۋالغان بولسا، دېمەك، ئادەمنىڭ مۈلكىنى يوقىتىۋەتتى ھازىر. ئاندىن 100 مىڭ كوينى تۆلەپ بېرىش كېرەك. ئۇ ئايال شەرت قىلدى، لېكىن ئازاد قىلىش ئۈچۈن بىر نەرسە شەرت قىلمىدى. حر لوجه الله دېدى بۇ. لېكىن ما ئايال ماڭا تېگىدىغان بولسا، حر لوجه الله دېدى ما دېمىدى. توي تېگىسەن، ھۆر دېسە، شۇ مەسىلەن، مەھەرنى كېچىكىپ تۆلىسەم بولىدىغان چىقمىسا. يا، توي قىلىپ بولغاندىن كېيىن ھۆر بولۇپ كېتىدۇ. تويدىن كېيىن دېسە. لېكىن بۇ تويدىن كېيىن دەپ يۈرمەي ئازاد قىلىۋېتىپتۇ. لېكىن ھازىر بۇ، مەسىلەن، ئاشۇ ئايالنى ئالماقچى بولغان بولسا، ئاشۇ ئايالنى ئالماقچى. ئۇ تويدىن كېيىن دېيەلمەيدۇ ئۇ چاغدا. ئۆزىنىڭ دېدىكى بۇ. قانداق نىكاھ بولىدۇ ئۇنى؟ بولمايدۇ. مەھرىنى شۇنىڭ ئورنىغا قويۇپ، ھۆر قىلىۋەتكەنكىن بولدى، مەھرىنى شۇنىڭ ئورنىغا تۈگەيدۇ دەپلا. بۇلار ئالدىدا خوجايىن بىلەن ئۇ دېدەكنىڭ نىكاھى بولمايدۇ. نىكاھسىزلا بولار. نىكاھ كەتمەيدۇ. ولذا قال الشافعي: إنها إن كرهت زواجه غرمت له قيمتها، لأنه رأى أنها قد أتلفت عليه قيمته. چۈنكى ما خوجايىن ھازىر مېنىڭ پۇلۇمنى بۇزۇۋەتتى بۇ. بۇ پۇل دېدىكىم بارتى، يوق دېۋەتتى. إذ كان إنما أتلفها بشرط الاستنطاق. ئەسلى بۇ، ئۇ ئايالنى ئۇ مۈلكىدىن ئايرىلىشى ئەسلى نېمىدىن بولغان دېسە، ما ئايالنى ئېلىپ بۇنىڭدىن بەھرىمەن بولۇپتىم دەپ ئاندىن قىلغانتى بۇ ئىشنى. ئۇنداق بولغانىكەن، ئۇ ئىشنى قىلالمىغانىكەن، قولدىن كەلگەنىكەن، ئاشۇنى تۆلەپ بېرىش كېرەك دېدى. وهذا كله لا يعارض به فعله صلى الله عليه وسلم. بۇنداق شەرىئەتتە مۇنداق قائىدە بارتى دەپ، بۇنى كۆتۈرۈپ چىقىپ، رەسۇلۇللانىڭ قىلغان ئىشىگە قارشى چىققىلى بولمايدۇ دېدى. ولو كان غير جائز لغيره لبينه صلى الله عليه وسلم. ئەگەر رەسۇلۇللادىن باشقىلارغا بۇنداق قىلىش جائىز بولمايدىغان بولسا، ئۇنى ئېيتىپ قوياتتى. ماڭا جائىز بولغان، مانا شۇنداق قىلدىم، لېكىن سىلەرگە جائىز ئەمەس دەپ قوياتتى. دېمەك، مۇئەللىپ ھازىر تەرجىھ قىلىۋاتىدۇ. والأصل أن أفعاله لازمة لنا. ئەسلى قائىدىدە رەسۇلۇللانىڭ قىلغان ئىش ھەرىكەتلىرى بىزگە لازىم. يەنى بىز شۇنىڭغا ئەگىشىشىمىز كېرەك. ولكم في رسول الله أسوة حسنة. إلا ما قام الدليل على خصوصيته. پەقەتلا بەزى بىر ئەھۋالدا رەسۇلۇللا خاستى دېسە، ئۇ چاغدا بىزگە لازىم. مەسىلەن، رەسۇلۇللا تۆتتىن ئارتۇق ئۆيلىنەلەيتتى. بىزگە لازىم ئەمەس، چۈنكى بۇ خۇسۇسىيىتى. وأما صفة الصداق فإنهم اتفقوا على انعقاد النكاح على العوض المعين الموصوف. يەنى بۇ تويلۇقنىڭ سۈپىتى قانداق دېسە، ماندا ماندا نەرسە دەپ، بىر تۇتۇملۇق نەرسىنى سۈپەتلەپ بېكىتىپ قويسا جائىز بولىدۇ دېدى. بۇنىڭدا ئىتتىپاق ئەمدى. دېمەك، بۇنىڭ جىنسىنى بېكىتكىلى بولىدىغان، مىقدارىنى سۈپەتلەپ بەلگىلىگىلى بولىدىغان بولسا، مەيلى بولىدۇ دەپتۇ. ئەمدى تالاش-تارتىش نەدە دېسە، في العوض الغير موصوف ولا معين. مەلۇم سۈپەت بىلەن بەلگىلەپ قويمىغان، يەنى مۇئەييەنلەشتۈرۈپ قويمىغان بىر نەرسىنى تويلۇق دېسە، جائىز بولامدۇ، بولمامدۇ؟ مەسىلەن، أن يقول أنكحتكها على عبد أو خادم. مەسىلەن، بىر ماشىنا يا بىر ئات دېگەندەك ئانداق بىر نەرسىنى ئاتاپتۇ. لېكىن ئۇ قانداق ماشىنا؟ سانتانامۇ ياكى مېرسېدېسمۇ؟ ئاسمان زېمىن پەرقى بار ئەمدى باھاسىدا. يا بىر قوي يا ئات، مەسىلەن، يا مۇنداق بىر كىيىم دەپتۇ. لېكىن ئۇنىڭ تەپسىلىي سۈپىتىنى دېمەپتۇ. من غير أن يصف ذلك وصفا يضبط قيمته. دېمەك، ئۇنىڭ قىممىتىنى بەلگىلەپ بېرەلەيدىغان دەرىجىدە سۈپەتلىمەپتۇ. فقال مالك وأبو حنيفة يجوز. ئەبۇ ھەنىفە بىلەن مالىك جائىز بولىدۇ دەپتۇ. وقال الشافعي لا يجوز. ئىمام شافىئى ياق، جائىز بولمايدۇ دەپتۇ. دېمەك، ھازىر بۇ يەردە ئەبۇ ھەنىفە جائىز بولىدۇ دېسە، ئىمام شافىئى، يەنى ئىمام ئەھمەد بىلەن بىللە جائىز بولمايدۇ دەپ تۇرۇۋاتىدۇ. وإذا وقع النكاح على هذا الوصف. ئەمدى نىكاھ جائىز بولمايدۇ دېگەندە مۇنداق تەرىقىدە نىكاھ قىپتۇ دېسە، نېمە بولماقچى؟ ئىمام شافىئى ئەھمەدنىڭ نەزىرىدە نېمە بولىدۇ؟ مەھرىنى مىسلى ۋاجىپ بولىدۇ. وعند مالك كان لها الوسط مما سمى. ئاي، ئىسمىنى ئاتىغان نەرسىنىڭ ئورتا ھال دەرىجىدىكىسىنى، بىر ماشىنا دېگەن بولسا، مېرسېدېسمۇ ئەمەس، شالىمۇ ئەمەس، ئوتتۇرا سانتانادەك بىر نەرسىنى، ئوتتۇرا دەرىجىدىكىنى بېرىدۇ. وقال أبو حنيفة يجبر على القيمة. ئەبۇ ھەنىفىنىڭ قارىشى، ما كىتابتا نىسبەت بەرگىنى خاتا. سىزنىڭ كىتابتا نېمە دەپتۇ؟ ئەبۇ ھەنىفىكى يجب الوسط منه دېگەن شۇ قارىشى ئەبۇ ھەنىفە. شۇنداق بولۇشى كېرەك. مەن كۆرگەن كىتابتا شۇنداق دەيدۇ. يەنى بۇ مەزھەپنىڭ باشقا كىتابلىرىدا باشقىچىمۇ ئۇنى ئۇقمايمەن. مەھرىنى مىسلى ئەمەس. لأنها تختلف باختلاف البلدان والمحل فيجب لها. دېگەن ھەنىپىي مەزھەپنىڭ كىتابىدا، مەسىلەن، مەبسۇت كىتابىدا يجب الوسط دەيدۇ. ھەنىپىي مەزھەپنىڭ ئۇنىسىنى تەكشۈرۈپ باقمامسىز. يەنى ئىمام مالىكنىڭكىگە ئوخشاش چىقىشى كېرەك. وسبب اختلافهم هل يجري النكاح في ذلك مجرى البيع من القصد في التشاح أو ليس يبلغ ذلك المبلغ بل القصد منه أكثر ذلك المكارمة. يا تالاش-تارتىشنىڭ سەۋەبى، ئالىملارنىڭ ئوتتۇرىدا تالاش-تارتىشنىڭ سەۋەبى، بۇ نىكاھ دېگەن سودا-سېتىققا ئوخشاش باھا تالىشىپ، ناھايىتى چىڭ باھا تالىشىپ، شۇ قىسسىلىق قىلىشقا لايىق مۇنداق ئىشمۇ ياكى بۇ مۇنداق ئىززىتىنى قىلىپ، ۋاي دەپ مۇنداق مەيلى دېيىشىدىغان ئىشمۇ دەيدۇ. يەنى سودا-سېتىق قىلسا بىز باھا تالىشىپ بەكلا مۇنداق سىقىۋالدۇق، شۇنداقمۇ؟ مانچە پۇل بېرەمدۇ؟ ياق، بەرمەيمەن. يا مانچە پۇل قاتاي؟ بۇ دەپ مۇنداق تالاش-تارتىش. يەنى تەشاھ دېگەن شۇھدىن چىققان. نەشاھ دېگەن شۇ ئەمدى تالاش-تارتىش قىلغان گەپ. ئۇ پۇل تەلەپ قىلدى، بۇ پۇل تەلەپ قىلدى. دېمەك، بۇ نىكاھنىڭ ئىشى سودا-سېتىقتا باھا تالاشقاندەك ئاينىدا تالىشىدىغان ئىشمۇ ياكى نىكاھ دېگەن ئىززەتلەپ، يەتكەپ قويۇپ، ئۇنى بەك تالاش-تارتىش قىلمايلا، ھە، بولاپتۇ. نېمە دېسە شۇ، ھەرقايسىلىرى دېگەنلىرى بولسۇن دەپ ئۇنداق دەيدىغان ئىشمۇ دەيدۇ. ئەلۋەتتە، نىكاھ دېگەن شۇ. ئۇندا مانچە پۇل بېرەمسىز؟ ياق. مەسىلەن، 1000 كوي قاتسىلا، ياق. 500 كوي قاتتىم، مانچە پۇل چۈشۈرسىلە دەپ ئۇنداق تالاش-تارتىش قىلمايدۇ. يا، ھازىرمۇ ئەمدى مەلۇم دەرىجىدە نېمە قىلىدۇ، لېكىن سودا-سېتىق قىلغاندەك ئۇ دەرىجىدە بولمايدۇ ھازىر. سودا-سېتىقتا بەكلا چىڭ تۇرىدۇ. 50 كوي قاتتىم، 100 كوي قاتتىم دەپ بىر دېگىلى تۇرسا، بىرەر سائەت سودىسى. فمن قال يجري في التشاح مجرى البيع. يەنى بەزىلەر بۇ نىكاھ ئىشىمۇ مۇنداق باھا تالىشىپ، تالاش-تارتىش قىلىشتا سودىغا ئوخشاش دېسە، قال كما لا يجوز البيع على شيء غير موصوف كذلك لا يجوز النكاح. مانا سودا-سېتىقتىمۇ نامەلۇم نەرسىگە مۇنداق باھا ھېسابىدا سودا-سېتىق قىلغىلى بولمايدىكەن. نىكاھمۇ شۇنىڭغا ئوخشاش بولغاچقا، نامەلۇم نەرسىگە مۇنداق مەھرى دەپ بەرگىلى بولمايدۇ، دەپتۇ. ومن قال ليس يجري مجراه، ياق، ئوخشىمايدۇ دېگەنلەر، ئۇ نىكاھدىن مەقسەت ئىززەت ئىكرام قىلىشتىن ئىبارەت. لا يجوز. ئۇنداق بۇ جائىز بولىدۇ. بۇ ئېلىم سېتىم ئەمەس بۇ. بىر نەرسە ساتىدىغان ئىش يوق ئۇنىڭدا. ئىززەت قىلىۋالاي، كۆرگىلى قىلىۋالاي دەپ بۇنداق نېمە قىلىدىغان ئىش يوق. ومن قال ليس يجري مجراه إذ المقصود منه إنما هو المكارمة قال يجوز. وأما التأجيل، تەئجىل دېگەن تويلۇقنىڭ بىر قىسمىنى ياكى ھەممىنى كېيىن بېرىشكە دېيىش، نېسى. فإن قوما لم يجيزوه أصلا وقوم أجازوه واستحبوا أن يقدم شيئا منه. بەزىلەر كېچىكتۈرسە بولمايدۇ دەپتۇ. بىر قىسمىنى كېچىكتۈرمەيدۇ، ھەممىنى نەق بېرىش كېرەك. بەزىلەر كېچىكتۈرسە بولىدۇ، بىر قىسمىنى دەرھال ئەمدى مېھمان چاقىرىدىغان، بىر جابدۇيدىغان ئىش بولغاندىكىن بىر قىسمىنى بېرىپ تۇرسا بولىدۇ دەيدۇ. إذا أراد الدخول دېگىنى شۇ يۆتكەپ ئېلىپ كېتىدىغان چاغدا ئىچكى بىر نەرسە بېرىش كېرەك. شۇ ياخشى، بەرگىنى ياخشى ئەمدى. چۈنكى جابدۇنمىسا بولمايدۇ. ھەر مېھماندارچىلىق قىلىش بولىدۇ. بۇ ئىمام مالىكنىڭ قارىشى ئىكەن. والذين أجازوا التأجيل منهم من لم يجزه إلا لزمن محدود وقدر هذا البعد. كېچىكتۈرۈشنى جائىز دەپ قارىغانلار، بۇ مۇئەييەن بىر ۋاقىتقىچە دەپ بەلگىلەيمىز بۇنى. ئۇنداق ئوشۇقلا كېچىكتۈرۈپ قويۇش بولمايدۇ. مەسىلەن، كېلەر يىلى يا ئومۇ بولغان چاغدا ياكى باغنىڭ مېۋىسىنى ساتقان چاغدا دەپ مۇنداق بىر نېمىگە كېچىكتۈرسە مەيلى. دېمەك، بۇ يىراقلىقنىڭ نېمىسىنى بەلگىلەيدۇ بۇلار. ئومۇ مەزگىلىگە ياكى كېيىز مەزگىلىگە دېگەندەك بىر نەرسە دەيدۇ. وهو مذهب مالك. بۇ مەزھەپ مالىكنىڭكى. دېمەك، بۇلار شۇ كېچىكتۈرسە بولدى دەپتۇ، لېكىن بىر قىسمىنى نەق بەرگىنى ياخشى دەپتۇ. ئىككىلىسى ئىمام مالىكنىڭ مەزھىپى ئىكەن، توغرا. ومنهم من أجازه لموت أو فراق. ئەمدى ئۇلارنىڭ ئىچىدە ئەۋزائىغا ئوخشاش، يا ئۆلگەندە ياكى ئايرىلىپ كەتكەندە بېرىسىز دەپ كېچىكتۈرسە بولىدۇ دەپتۇ. مىسىردىمۇ شۇنداق. مۇئەججەل ساداق ۋە مۇئەججىلى دەپ بار. بۇنىڭ مۇئەججىلى قاچان بېرىدۇ؟ لأقرب الأجلين. ئەقرەبۇل ئەجەلەين قايسى؟ الموت أو الفراق. مەسىلەن، 100 مىڭ كوين دېگەن بولسا، 50 مىڭ كوين كەتسە نەق بەردى. 50 مىڭ كوينى ئاشۇ ئىككى ئەھۋالنىڭكى قايسى بۇرۇن بولاپ قالسا شۇ چاغدا بېرىمەن دەيدۇ. تالاق بىلەن ئۆلۈم. تالاق بىلەن ئۆلۈمنىڭ قايسى؟ مەسىلەن، ئەر ئۆلۈپ كېتىپ قالسا يا ئايال ئۆلۈپ، ئىككىسىنىڭ بىرسى ئۆلۈپ كېتىپ قالسا، شۇ چاغدا كەتسىدە ئەرنىڭ پۇلىدىن 50 مىڭ كوين ئايالنىڭ ھېسابىغا ئۆتۈش كېرەك. ئاندىن تالاق قىلغان چاغدىمۇ نېسى قالغان 50 مىڭ كوينى بېرىۋېتىڭ دەپ تالاق. ئىمام ئەۋزائىدىن باشقا فۇقاھالار نېمە دېگەن بولغان؟ مالىك بىلەن بىللە بولغان. باشقىلار مەيلى دەيدىغۇ دەپ. چۈنكى ھەنەپىي مەزھەپتە شۇ ئورتا ئاسىيا ئالىملىرى كېيىنچە مۇشۇ تويلۇقنىڭ بىر قىسمىنى كېچىكتۈرىمىز دەيدىغان قاراش بار ھەنەپىي مەزھەپتە. بۇ ئەمدى ئۇ مەھەر نەق بەرگىنى ئەمەلىيەتتە ئۇندا شۇ ئادەتتە باشقىلار نېسى قىلماي كەچ بېرىدىغان تويلۇق ئەمەس. شۇنىڭ بىر قىسمىنىڭ بىر. مەسىلەن، ئادەتتە 5000 كوي بىلەن توي قىلىدىغان بولسا، بۇ مەسىلەن، 7000 كوي، 6000 كوي دەپ قويۇپ، ئانا 1000 كوينى كېيىن ياكى 2000 كوي كېيىن دېيىشى مۇمكىن. لېكىن بۇ بىر تەرىپى ياخشى، مەسىلەن، دەرھال توي قىلالمايدىغان ئادەملەر توي قىلىۋېرىدىغان. وسبب اختلافهم هل يشبه النكاح البيع في التأجيل أو لا يشبهه. دېمەك، بۇمۇ سودىغا ئوخشىتىدۇ. بۇ توينى نېمە ئۈچۈن سودىغا ئوخشىتىدىغان؟ بۇ يەردە بىر مال ئېلىپ سېتىش بولمىسا. ئاشۇ نېمىنى بىر خىل بىزائە سۈپىتىدە قاراش. ھە، ئايال كىشىنى بىر خىل مال، تاۋار سۈپىتىدە قاراشتىن كېلىپ چىققان نەرسە. ئەسلى بۇنىڭغا قانداق قاراش ماۋۇ؟ توينىڭ تەرىپىدىمۇ ئۇنىڭغا مۈلكى بىزائە. ھە، مۈلكى بەدەل ئىمرائەتىن بىمال دەيدىغان بىر تەرىپ. قانداق مانا؟ ھەنەفىي مەزھىپىدىن بولماسقا، شۇ بەيئ، ئېلىم سېتىمنىڭ سۆزىدە رازى بولدى. يوق، ئېلىم سېتىم دېگەن بولمايدۇ. ئۇ سۆزلەم بولدى دېسەم، شۇ دېگەن بولمايدۇ. كېچىكتۈرۈش بولامدۇ بۇ؟ ئۇ ئايالنىڭ ئۆزىنىڭ تولۇق ھەققى بولۇشى كېرەك ئۇ. ئالمايمەن دېسىمۇ مەيلى ئىدىغۇ. كېيىن بەرگىن دېسىمۇ مەيلى. ئۇنداق بولۇشى كېرەك. فمن قال يشبهه لم يجز التأجيل لموت أو فراق. سودا سېتىققا ئوخشايدۇ دېسە، ئۇ ئۆلۈش ياكى تالاقلىشىشقا كېچىكتۈرسە بولمايدۇ دەپ تۇرۇپتۇ. ئوخشىمايدۇ دېسە، جائىز دەپ قاراپتۇ. ومن منع التأجيل فلكونه عبادة. مەگەر بىلەن دەپ مۇشۇنى تۇتقان بولسا. ئىبادەت بولغاندىكىن ئۇ كېچىكتۈرۈشكە بولمايدۇ. إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. الحج عرفة دېگەندەك. ئۇ چاغدا ئۇنىڭدىن باشقا چاغدا بەس بولمايدۇ، شۇ چاغدا بېرىدۇ دېگەن. لېكىن ئۇ ئۇنداق دەپ چۈشىنەلمەي، بۇنى ئۆزىنىڭ ھەققى. تانازۇل، فإن طبن لكم عن شيء منه نفسا كېيىنرەك قالاي دېسە، ئەلۋەتتە جائىز بولۇشى كېرەك. لېكىن بۇ ئايەتتىكى مۇشۇ مەھرىنىڭ يوقىتىلىشىگە بولمايدۇ. بولمايدۇ دېگەن كۆز قاراشقا ئاساسەن، بۇنىڭ بىر خىل، بۇنىڭدا ئاشۇ ھەققۇللا بارلىقىنى بىلدۈرىدۇ. ھەققۇللا بار، بۇ ھەققۇللا ھازىر مۇشۇ ئىنسانىيەتنىڭ مەنپەئەتىنى كۆزلەشتىن كېلىپ چىققان نەرسە. ئىنسانىيەتنىڭ. ئىنسانلار ئۆزى بەزىدە شۇنداق بىر نەرسە خالاپ، مۇنداق قىلسۇن دەپ تۇرۇۋالسىمۇ، ئاللا تائالا بۇنى يامان بولىدىغان ياكى زىيان بولىدىغان نەرسىدىن، زىيانلىق نەرسىدىن توسۇپ قالىدۇ. شۇڭا لەھمۇل خىنزىر، مەسىلەن. زىيانلىق، مەيلى زىيانلىق بولسۇن، ھېيتتۇق دەپ تۇرۇۋالسا بولۇپ قالمايدۇ. چۈنكى ئىنسانلاردىن زىيانلىق بولسۇن، ھېيتتۇق دەيدىغان بولغاچقا، ئاللا تائالا بۇنى ئەمدى چەكلىۋەتكەن. باشتىن تارتىپ، بۇنداق چەكلىۋەتمىسە، كېيىن ئاشۇنداق يەپتۇرلا مەيلى، بۇمۇ ئوبدانكەن دەيدىغانلار چىقىدۇ. ھازىرمۇ جەمئىيەتتە بارغۇ. ئۇنىڭدىن كېيىن تويلۇقنىمۇ مۇنداق بەلگىلەپ ئايالنى ئىززەتلىمىسە، كېيىنچە ئاياللارنى ئىززەتلىمەيلا، تويلۇق دېگەن نەرسىنى تاشلىۋېتىپ، توي قىلىدىغان ئەھۋال چىققاندىن كېيىن، ئاللا تائالا داۋاملىق ئايالنى ئىززەتلىنىپ تۇرسۇن دەپ، ئۇنىڭغا مۇنداق بەدەل تۆلەيدىغان، تەستە ئېرىشىدىغان مۇنداق قىلىپ، مۇنداق ئەرزان چۈشۈرۈۋەتمىدى. الموضوع الثاني في النظر في التقرر. ئەمدى بۇ تويلۇق قاچان مۇشۇ ئايال زادى ئاشۇ ئېلىشقا لايىق بولىدۇ دەيدۇ، مۇئەييەنلىشىدۇ دەيدۇ. ئاشۇ تويلۇق ئايالنىڭكى بولۇپ قاچان مۇئەييەنلىشىپ كېتىدۇ؟ دېمەك، بۇ تويلۇق ئەسلى ئەرنىڭ ئەمەسقۇ-دە. قاچان بۇ ئايالنىڭ ئىگىدارچىلىقىغا ئۆتىدىغان، ئۆتمىسە بولمايدىغان بولۇپ كېتىدۇ دەيدۇ. بەدەلنى تاشلاپ بەرگەندىن كېيىن دەيمىز. ئەمما دەرھال. واتفق العلماء على أن الصداق يجب كله بالدخول أو الموت. ئالىملار ئايالغا يېقىن كەلگەندىن كېيىن، ئايالنى كۆچۈرۈپ ئېلىپ كەتتى، يۆتكەپ ئېلىپ كەتكەندىن كېيىن يېقىن كەلسە بولدى، ئۇنى تاپشۇرۇش كېرەك. ئاشۇ تويلۇق زادى ئاشۇ ئايالنىڭ بولۇپ كەتتى. ياكى ئىككىيلەننىڭ بىرسى ئۆلۈپ كەتسە، بۇ تويلۇق ئاشۇ ئايالنىڭ بولۇپ كېتىدۇ. أما وجوبه كله بالدخول فلقوله تعالى: وإن أردتم استبدال زوج مكان زوج وآتيتم إحداهن قنطارا فلا تأخذوا منه شيئا. دېمەك، مۇشۇ ئايەتتە، ئايەتنىڭ ئاخىرى ئەسلى. ھە؟ أتأخذونه بهتانا وإثما مبينا وكيف تأخذونه وقد أفضى بعضكم إلى بعض. دېمەك، مۇشۇ دۇخۇل بولدى دېمەكچى مۇشۇ. يەنى كۆچۈرۈپ ئېلىپ كېتىپ بولدۇڭلار. دېمەك، ئۇ بەدەلنى تاپشۇرۇپ بولدى. ئۇنداقتىن كېيىن نېمە ئىشلەندۈرۈۋالسا دەيدۇ. ياندۇرالمايسەن دېگەن گەپ مۇشۇ يەردە. وأما وجوبه بالموت فلا أعلم الآن فيه دليلا مسموعا إلا انعقاد الإجماع على ذلك. ئۆلۈم بىلەن يوقاپ كېتىدۇ دېگىنى بۇ ئەسلىدە بۇ ئوتوماتىك ئەمدى. ئۆلۈم بىلەن بولسا ئىجما قىپتۇ شۇنىڭغا. لېكىن باشقا دەلىل بولسۇن بولمىسۇن، ئۆلۈم بىلەن بولغاندىكىن بۇ يەردە ئۇنىڭ ھەققى كېلىشى كېرەك. ئەمدى دۇخۇلدىن بۇرۇن ئۆلۈپ كېتىپ قالسىچۇ؟ نىكاھ ئوقۇپتۇ. نىكاھ ئوقۇغان يەردە ئالدىن دەپ قىلىپ، ھاياجانلىنىپ كېتىپ، قان بېسىمى ئۆلۈپ كېتىپتۇ. خوشلۇقتىن ناھايىتى تەس ئالغان بولسا بۇ خوتۇننى، خوشلۇقتىن شۇ يەردە ئالدىن دەپ ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغدا قانداق قىلىمىز؟ بالموت بولسا، دۇخۇل بولمىسۇن بولماس. ئىككىسىنىڭ بىرى دېدۇققۇ. يا دۇخۇل يا مەۋت بولۇشى كېرەك. ئۇنداق مەۋت بولغاندىكىن بولدى. مەھرىنى ئالدى دەيمىز ئەمدى. بۇ يەردە ئۇنى بايان قىلماپتۇ. واختلفوا هل من شرط وجوبه مع الدخول المسيس أم ليس ذلك من شرطه. يەنى دۇخۇل دېگەن شۇ يەردە بۇ ئەر ئايالىنىڭ قېشىغا كىردى دېگەن گەپ، ھە؟ بىر ئۆيگە چىقتى دېگەن گەپ بۇ. بۇرۇن ئەمدى يېڭى توي قىلغان بىر چېدىردىن بىرسى كەپ، ھە؟ نېمە قىلغاندىكىن شۇ بەنە بىئەھلىھى دەيدىغان سۆز شۇ يەردىن كەلگەن. ئايالى بىلەن نېمە قىلىپ مۇنداق بىنا قىلىپ شۇنى ئۆيگە چىقتى دېگەن گەپ. ئەمدى مۇشۇ ئۆيگە كىرىش بىلەنلا، ئىشىكنى تاقاش بىلەنلا بۇ ۋاجىپ بولۇپ كېتەمدۇ ياكى ئۇنىڭ ئۈچۈن ئاشۇ جىما قىلىش كېرەكمۇ دەيدۇ. يۇقىرىقى دۇخۇلنى بىز خەلۋەت دېسەك. دېمەك، ما يەردە بىز تېخىمۇ يېڭىچە كىرگەن ھالدا، دەل ۋاقتىنى بېكىتمەكچى ھازىر. دۇخۇل بىلەنمۇ ياكى جىما بىلەنمۇ دېمەكچى. بل يجب بالدخول أو الخلوة. ئايالنىڭ قېشىغا شۇنداق چىقسىلا، ئايالى شۇ يۆتكەپ ئەكەتىپ قويغان بولسا، شۇ ئۆيدە ئولتۇرۇپتىكەن. يەڭگە شۇ ئۆيگە قويۇپ قويۇپتۇ. بۇ يىگىت كېيىن شۇ ئۆيگە چىقىپ ئىشىكنى تاقاپ قويغان بولسا بولدى. مەھرى ۋاجىپ بولدى دەمدۇق دەيدۇ. وهو الذي يعنون بإرخاء الستور مانا. پەردىنى شۇنداق چۈشۈرۈۋەتسە دەيدىغان گەپمۇ بار. چېدىرنىڭ بۇرۇن ئانا پەردىلىرى ئوخشايدىكەن. دەرۋازا بولمىغانىكەن ئۇنىڭ. پەردىنى چۈشۈرۈۋەتسە دېگىنى بولدى، ئەمدى ئەر ئايال ئىككىسى قانداق خالىي ئىش قىلالىسا قىلالايدىغان شارائىت بولدى دېگەن گەپ. فقال مالك والشافعي وداود: لا يجب بإرخاء الستور إلا نصف المهر ما لم يكن المسيس. بۇلار نېمە دەپتۇ؟ بۇ پەردىنى تۈزۈ، يەنى خەلۋە دەيلى مۇشۇ يەردە. پەردىنى چۈشۈرۈۋەتكەن خەلۋە. يالغۇز خالىي ھالەتتە ئىككىيلەن بىر يەردە بولاپتۇ. يەنى بۇ يەردە پاراڭلىشىپ ئولتۇرغان بولۇشى مۇمكىن، چاي ئىچىپ ئولتۇرغان بولۇشى مۇمكىن. چوقۇم جىما قىلدى دېگەن گەپ چىقمايدۇ بۇ يەردىن. لېكىن ئاشۇ يالغۇز خالىي بىر يەردە ئولتۇرسا، باشقا يات ئادەم بولمىسا، بۇنداق ئەھۋالدا جىما قىلمىغانلا بولسا، تويلۇقنىڭ يېرىمىنى بېرىمىز دەپتۇ. وقال أبو حنيفة: يجب المهر بالخلوة نفسها إلا أن يكون محرما أو مريضا أو صائما في رمضان أو كانت المرأة حائضا. دېمەك، جىما قىلىشقا توسالغۇ بولىدىغان بىر نەرسە بولسا، يا شەرىئەت تەرەپتىن ياكى سالامەتلىك تەرەپتىن بىر توسالغۇ بولىدىغان نەرسە بولسا، بۇ باشقا. ئەگەر توسالغۇ بولىدىغان نەرسە بولمىغان ئەھۋالدا، بۇ خالىي ھالەتتە جىما قىلالايدىغان ھالەتتە تۇرۇپ جىما قىلماي ئولتۇرغان بولسا، بۇ چاغدا مەھرى ۋاجىپ دەمسە، ھەممىنى بېرىش كېرەك. رامىزان دەپ. پەرز. چۈنكى تاتاۋانى بۇزۇۋېتىش. دېمەك، رامىزاننىڭ كۈندۈزى ئۆتكەپتىكەن. بۇ كۈندۈزدە ئەمدى بىز ئۆيگە چىقسىمۇ، بىز روزا تۇتقاندىكىن باشقا تاقى ساقلاپ ئولتۇرىلى دەپ ئولتۇرۇپتۇ. وقال ابن أبي ليلى: يجب المهر كله بالدخول ولم يشترط في ذلك شيئا. دېمەك، دۇخۇل دېگىنى ئاشۇ خەلۋە. ئەر ئايالنىڭ قېشىغا چىقىپ ئولتۇرسا، ئىبن ئەبى لەيلا تويلۇقنىڭ ھەممىنى بېرىش كېرەك دەپ. مۇتلەق دەپتۇ-دە بۇنى. ھە، مۇتلەق. روزىدار بولسۇن، بولمىسۇن. تەپسىلىي بايان قىلماپتۇ. ئىمام ئەبۇ ھەنىپە بىلەن زامانداش مۇجتەھىدلارىمىز. قادى كۇفىنىڭكى بۇ. ئەبۇ ھەنىفە بىلەن جىق تالاش تارتىشقان. شۇ ئىختىلاپ ئەبى ھەنىفە ۋە ئىبن ئەبى لەيلا دەپ كېتىۋاتىدۇ ئەبۇ يۈسۈف. ئەبۇ يۈسۈف ئىككىلىسىگە شاگىرت بولغان. وسبب اختلافهم في ذلك معارضة حكم الصحابة في ذلك لظاهر الكتاب. ئەمدى ئايەتنىڭكى بىر زاھىرى بار. نەس ئەمەس، ھە؟ زاھىرى بار. بۇ زاھىرغا خۇلەپا راشىدىننىڭ چىقارغان ھۆكمى زىت كېلىپ قالدى. وذلك أنه نص تبارك وتعالى في المدخول بها المنكوحة أنه ليس يجوز أن يؤخذ من صداقها شيء. ئاللا تائالا قۇرئان كەرىمدە نىكاھلاپ بىللە بولۇپ بولغان ئايال بولسا، ئۇنىڭدىن تويلۇقىدىن بىر نەرسىنى قايتۇرۇۋالسىڭىز بولمايدۇ دەپ ئېنىق كۆرسەتكەن دەيدۇ. مانا نەس دېمەكچى ئىكەن. ھېلىقى ئايەتتە، وإن أردتم استبدال زوج دېگەن ئايەتتە، وكيف تأخذونه وقد أفضى بعضكم إلى بعض. خۇددى ئەفزا دېگەندە جىما قىلىپ بولسا دېگەن مەنىسىنى. ئىفزا دېگەننى بىز ئۆتكەندە ئۇنتۇدۇق. يەتكەن، تۇتاشقان دېگەن مەنىدە. ونص في المطلقة قبل المسيس. ئەمدى بۇ جىما قىلىشتىن ئىلگىرى تالاق قىلىۋەتكەن ئايال ھەققىدە يېرىم تويلۇقنى ئالىدۇ دەپ ئېنىق بەلگىلىدى دەيدۇ. فقال تعالى: وإن طلقتموهن من قبل أن تمسوهن وقد فرضتم لهن فريضة فنصف ما فرضتم. دېمەك، مۇشۇ ئاۋۇنىڭ دەلىلى ھازىر. وهذا نص كما ترى في حكم كل واحدة من هاتين الحالتين. دېمەك، بۇ ئاشۇ ئىككى ئەھۋالنىڭكى ئايرىم-ئايرىم ھۆكمىدىن ئىبارەت، ئېنىق ھۆكمى دەيدۇ. يەنى قبل المسيس وبعد المسيس. جىما قىلىشتىن ئىلگىرى، جىما قىلىشتىن كېيىنكى ئىككى ئەھۋالنى. بۇ ئىككىنىڭ ئوتتۇرىدا ۋاسات يوق دەيدۇ. يا دۇخۇل قىلدىمۇ قىلمىدىمۇ، جىما قىلدىمۇ قىلمىدىمۇ، يا قىلدى يا قىلمىدى دەيمىز دەيدۇ. فوجب بهذا إيجابا ظاهرا أن الصداق لا يجب إلا بالمسيس. مانا مۇشۇنىڭدا مانا ئېنىق ۋاجىپ قىلغانلىق چىقىپ تۇرىدۇ دەيدۇ. نېمە؟ أن الصداق لا يجب إلا بالمسيس. تويلۇق دېگەن ئاشۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزسە ئاندىن ۋاجىپ بولىدۇ دېگەنلىك چىقىدۇ مۇشۇ ئىككى ئايەتتىن. لېكىن بۇلارنىڭ ھازىر ئۆزى دەپ تۇرۇۋالغان دەلىلى بۇ. لېكىن بۇ ئېتىراز قىلىنىدىغان، مۇناقىشە قىلىنىدىغان دەلىل. ماقۇل دەپ كەتكىلى بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ مانا، والمسيس هنا الظاهر من أمره أنه الجماع. زاھىر دەپ تۇرسا، بۇ زاھىر دېگەن يۈزدىن مۇشۇ دېمىسەكمۇ، ئەمدى 80% مۇشۇنداقراق كۆرۈنۈپ تۇرىدۇ دېگەن گەپ. جىما مەقسەت قىلىنغان بولۇشى مۇمكىن كۆپىنچە ئەھۋالدا. وقد يحتمل أن يحمل على أصله في اللغة وهو المس. بەلكى لۇغەت مەنىسىگە ئېلىپ چۈشەنسەكمۇ بولىدۇ. بۇ بولسا تۇتۇش. بولدى، تۇتۇشتىن ئىبارەت. جىما قىلماپتۇ، ئۆيگە چىققاندىن كېيىن ئولتۇرۇپ تۇتۇپتۇ. ولعل هذا هو الذي تأوله الصحابة. مانا ساھابىلەر مۇشۇنداق چۈشەنگەن. يەنى تۇتسا دەپلا تولۇق بېرىش كېرەك، ئۇ ئايالدىن قايتۇرۇۋالالمايدۇ دېگەن. ساھابىلەر شۇنداق چۈشەنگەن. ولذا قال مالك في العنين المؤجل إنه قد وجب لها الصداق عليه إذا وقع الطلاق لطول مقامه معها. شۇڭا بۇ مەس دېگەن مەنە، تۇتۇش دېگەن مەنە مەقسەت قىلىنغان مۇشۇ. تمسوهن أفضى دېگەندە دەپ چۈشەنسەك، ئۇنىڭ يەنە بىر ئىسپاتى شۇكى، ئىمام مالىك مانا بۇ كېچىكتۈرۈپ مۆھلەتلەندۈرۈلگەن مۇنداق جىنسىي تەرەپتە ئاجىز كىشىلەر بار. بۇ ئادەممۇ مەسىلەن بىر مۇددەت شۇ ئايال بىلەن تۇرغان بولسىمۇ، جىنسىي مۇناسىۋەت قىلمىغان بولسىمۇ، تويلۇق بېرىش كېرەك. بۇ ئەمدى مەلۇم سەۋەبلەر تۈپەيلىدىن جىنسىي مۇناسىۋەت قىلالماپتۇ. يا شۇ توي قىلغان چاغدا سەل ئاغرىپ قاپتىكەن، مەسىلەن. باشقا بىر ئىللەت يوق. لېكىن ئاشۇنداق بىر ئەھۋال بولاپتۇ. بەلكى بۇ پسىخىك مەسىلە بولۇشى مۇمكىن. جىددىيلىشىپ كەتكەنلىكتىن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزەلمىگەن بولۇشى مۇمكىن. ياكى شۇ چاغدا مەلۇم بىر كېسەل بولۇپ قالغان بولۇشى مۇمكىن. ياكى باشقا بىر ئەمدى سەۋەب بولغان بولسا، بۇ شۇ چاغدا، شۇ كۈنلەردە جىنسىي مۇناسىۋەت قىلالمايدىكەن بۇ. ئاجىزلىق قىلىپ قالىدۇ. لېكىن بۇنى قانداق قىلىمىز دېسە، بۇرۇنقى ئالىملار بىر يىل مۆھلەت بېرىمىز دېگەن. بىر يىل مۆھلەت بەرسەك، شۇڭا كېسەل بولسا ئوڭشىلىپ، تەن سالامەتلىكى جايىغا كېلىپ، نېرۋىسى جىددىيلىشىپ كەتكەن بولسا، سەل نورماللىشىپ، ئاندىن ئوڭشىلىپ قالار دەپ بىر يىل مۆھلەت بېرىمىز دەيدۇ. ياكى مەسىلەن، يىلنىڭ تۆت پەسلى ئوخشاشمايدۇ. ھاۋا كىلىماتى بىلەن مۇناسىۋەتلىك بولسا ئوڭشىلىپ قالار دەپ پۇرسەت بېرىدىغان. گەرچە ئۇنى ئاجراشتۇرۇۋەتمەي. شۇنداق ھالەتتە بۇ ئادەم يېقىن كەلمىگەن بولسىمۇ، تۇتۇپتۇ مەسىلەن. يېقىن كېلەلمەپتۇ. شۇنداق بولسىمۇ بىر مۇددەت ئاشۇ ئايال بىلەن تۇرسا، تويلۇقنى بېرىش كېرەك دېدى. دېمەك، مۇشۇ يەردە مەس دېگەن مەنىنى جىما دېمەك، قولدا تۇتۇشتىن ئىبارەت دەپ چۈشەندى. فجعل له دون الجماع تأثيرا في إيجاب الصداق. دېمەك، جىما قىلمىسىمۇ تويلۇق بېرىش كېرەك دېدى دەيدۇ مۇشۇ يەردە. دېمەك، بۇ يەردە جىما قىلمىدى، پەقەت تۇتتى ئەمەس. دېمەك، ھازىر ماڭا غەزەپ بېرىۋاتىدۇ. بۇنى جىما بىلەن باغلىۋالسا بولمايدۇ دېمەكچى. ئەمدى مانا لۇغەت نېمىسىدە بۇلار وقد أفضى بعضكم دېگەندە مانا مېتىن ھازىر نېمە دەيدۇ؟ ئىفزا دېگەن يېتىش، بىر يەرگە يېتىپ بېرىش دېگەن مۇنداق مەنە بار دەيدۇ. ئەفزا دېگەندە ماۋۇ ئەل-فەررا دەپتىكەن، ئەل-ئىفزا دېگەن ئەل-خەلۋە دەپتۇ. دېمەك، بۇ ئەر بۇ ئايالغا بىر-بىرىگە يېتىشتى ھازىر. ھازىر بىر يەردە بىللە تۇردى. مۇشۇنىڭ ئۆزى ئىفزا، يەنى خەلۋە دېگەن مەقسەت بار بۇنىڭدا. شۇ كۆزدە تۇتۇلىدۇ. خۇددى مەسىلەن، أفضيت إلى فلان سري دېسە، سىرىمنى شۇ مەخپىي يەردە دەمەڭمۇ؟ ھە، مەخپىي يەردە سىرنى دەپ بەردىم دېگەن بولىدۇ. يەنى شۇ مەخپىي يەردە ئولتۇرۇشتىن ئىبارەت بۇ ئىختا دېگەن. ئىختا دېگەندە شۇ ئۇنىمايدۇ. يەنى ئۇ ئىلگىرىكى سىر ناس دېگەن نېمىمۇ ناس ئەمەس دەيدۇ. تۇغانلار. ئۇندىن كېيىن مانا من قبل أن تمسوهن دېگەننى جىمادىن زاھىر ئەمەس دەيدۇ. نېمە ئۈچۈن؟ ساھابىلەر ئۇنداق چۈشەندى. قول بىلەن تۇتۇشنى چۈشەندى ئۇنىڭ. ئۇنداق لۇغەت تەرەپتە ئۇلار لۇغەتنى بىلەمتى، بىلمەمتى. لۇغەتكە ئالىمتى. لېكىن ئالى ئاشۇنداق چۈشەنگەندىكىن، ھە، بۇ سىنىڭ دېگەن مەنىدە زاھىر ئەمەس ئۇ. قانداق زاھىر بولىدۇ؟ ما تۆت خۇلەفا راشىدىننىڭ قارىشى ما زاھىر بولۇپ قېلىشى مۇمكىن دەيدۇ. وأما الأحكام الواردة في ذلك عن الصحابة فهو أن من أغلق بابا أو أرخى سترا فقد وجب عليه الصداق لم يختلف عليهم. دېمەك، ساھابىلەردىن ئاساسىي ھەممىسى رىۋايەت قىلغان نېمىدە مۇنداق كەلگەن دەيدۇ. خۇلەفا راشىدىندىن كەپتۇ. ياكى ساھابىلەردىن كەپتۇ. ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللا رەسمىي سەلەفىي بولدى. مەسىلەن، قضى الخلفاء الراشدون أن من أغلق بابا أو أرخى سترا وجب المهر كاملا وعليها العدة دەپ رىۋايەت كەلدى. دېمەك، ساھابىنىڭ ھەممىسى مۇشۇ قاراشتا بولۇپتۇ. لم يختلف عليهم. ئۇلاردىن باشقا رىۋايەت كەپ قالمىدى. في ذلك، فيما حكموا. دېمەك، ئۇلار ھۆكۈم قىلغان ئاشۇ داۋا دەستۇرلاردا ئۇنىڭدىن باشقىچە رىۋايەت كەپ قالمىدى. ئۇنداق كېيىن مۇشۇ نېمىنىڭكى، ئەبۇ ھەنىفە ۋە مۇشۇنىڭ نېمىسى قارىشى كۈچلۈك. مالىكى مۇشۇ قاراش بولدى. مالىكى ئۇ قاراشتا ئەمەس. ئىمام مالىك بىلەن شاپىي بىللە. ھە. يېرىمى دەپ تۇرۇۋالغان. ئەبۇ ھەنىفە يەنە ھەدىس مۇرسەلدىن بىرگە دەلىل قىپتۇ. من كشف خمار امرأة ونظر إليها وجب لها الصداق دخل بها أو لم يدخل. دارىقۇتنى، بەيھەقى ۋە ئەبۇ داۋۇد مەراسىل دېگەن كىتابتا رىۋايەت قىلغانىكەن. دېمەك، بۇ ئىمام ئەھمەدنىڭمۇ قارىشى مۇشۇ ئەبۇ ھەنىفىنىڭ، ھە؟ ئىسھاق ئىبن راھاۋەينىڭمۇ قارىشى، ئەۋزائىنىڭمۇ قارىشى. بۇمۇ بىر خىل جۇمھۇرنىڭ قارىشى بۇ. ھەم خۇلەفا راشىدىننىڭ نېمىسى بىلەن كۈچلىنىپ كەتتى. واختلفوا من هذا الباب في فرع. ئەمدى مۇشۇ بابقا مۇناسىۋەتلىك بىر تارماق مەسىلىدە ئىختىلاپلاشتى. وهو إذا اختلفا في المسيس. دېمەك، ھازىر ئىككىلا ئاجراشقىلى قوپتى. ئاجراشقىلى قوپقانكەن، تويلۇقنى تولۇق ئالىمەن يا يېرىمىنى بېرىمەن دېگەندە تالاش-تارتىش بولدى. ئايال، ياق، بىز بىللە بولاپ بولغان، تويلۇقنى تولۇق بېرىدۇ دەپ. ۋاي، خوپ، ياق، بىللە بولمىدىڭ، مەن تويلۇقنىڭ يېرىمىنى بېرىمەن دەپ تۇرغان. مۇنداق داۋا كەپ قالسا، قانداق بىر تەرەپ قىلىش كېرەك؟ كىمنىڭ گېپى ھېساب بولىدۇ؟ دېمەك، مۇشۇ جىما قىلىش شەرت دەپ قارىغانلارنىڭ گېپى ماۋۇ، ھە؟ جىما قىلىش شەرت دېگەنلەر، ماۋۇ ئىككىيلەن ھازىر جىما قىلغانمۇ قىلمىغانمۇ دەپ سورىساق، ئىككى خىل چىقىپ قاپتۇ ئۇنىڭ گېپى. قانداق قىلىمىز؟ وذلك مثل أن تدعي المسيس وينكر هو. فالمشهور عن مالك أن القول قولها. ئىمام مالىك ئايالنىڭ گېپى ھېساب. وقيل إن كان الدخول بناء صدق. يەنە بىر قاراشتا، ئاجىزراق قاراشتا، ئەگەر ئاتايىتىن بىز ئۆينى مەسىلەن جابدۇپ تەييارلاپ، يۆتكەپ ئاپىرىپ، ماندا بىللە بولغان دېگەن بولسا، ئاشۇ ھېسابنا ئىشىنىمىز ئۇنىڭغا دەپتۇ. وإن كان دخول زيارة لم تصدق. ئاتايىت ئۆي تەييارلاپ، كۆچۈرۈپ ئەكىرىپ، ئۇنداق بىللە بولغاننىڭ گېپى يوق. ياق، بىزنىڭ ئۆيگە كەلگەنتى، ئاندىن ئۆيدە ئادەم يوقتى، مۇشۇنداق بىز بىللە بولاپ قالغان دېگەن بولسا، ئۇنى ئىشەنمەيمىز دەپتۇ. وقيل إن كانت بكرا نظر إليها النساء. يەنە بىر قاراشتا، ئەگەر قىزنىڭ مەسىلىسى بولۇپ قالسا، ئاياللار تەكشۈرىدۇ ئۇنى دەپتۇ. فيتحصل فيها في المذهب ثلاثة أقوال. دېمەك، خۇلاسىلىسەك، بۇ مالىكىي مەزھەپتە ئۈچ خىل قاراش پەيدا بولدى. وقال الشافعي وأهل الظاهر القول قوله. ئىمام شافىئى بىلەن زاھىرىيلار، ھەممىسى زاھىرىيلار بۇنىڭ. ئاشۇ ئەرنىڭ گېپى ھېساب قىپتۇ. ھە، شۇ يۇقىرىدىكىنى ئۈچكە خۇلاسە قىلىپسىلەر. مالىكىي مەزھەپنىڭ قارىشى ئۈچ خىل قاراش چىقتى. يەنى تەپسىلىي قىلغان بولدى. مۇشۇ مەسىسنى شەرت قىلغاننىڭ ئىچىگە كەلمە ماۋۇ. مالىكىي مەزھەپ، شاپىئى، داۋۇد زاھىرى ئۈچى بىر تەڭ شۇندا. ھازىر مۇشۇنىڭدا بۇ ئۆزئارا ئىختىلاپلىشىپ، ئەمدى مۇشۇنداق ئىختىلاپلاشقان ئەھۋالدا كىمنىڭ گېپىنى ھېساب قىلىمىز دېگەن مەسىلىدە تالاش-تارتىش قىلدى. ئۆزئارا تالاش-تارتىش قىلدى. بۇلارنىڭ ئىچىدە ئىمام مالىكنىڭ مەزھىپىدە ئۈچ خىل قاراش چىقىپ قالدى. ئىمام شاپىئى ۋە ئەھلى زاھىر، ياق، ئاشۇ ئەرنىڭ ھېساب. ئۈچ خىل كۆز قارىشى، بىرسى إن كان دخول زيارة. ھېساب ئەمەس. إن كان دخول بناء ھېساب. ھېساب. ئەمدى مەشھۇر قاراشتا، مەشھۇر قارىشى ئىمام مالىكنىڭ، ئايالنىڭ ھېساب. بۇنىڭ باشقىسى مۇقابىل مەشھۇر ئىكەن. ئەمدى ئىمام شاپىئى ئەھلى زاھىر ئەرنىڭ ھېساب دېدى. ياق، يېقىن كەلمىدىم دەپ تۇرۇۋالغىنى شۇ ھېساب. دېمەك، يېرىم نېمىنى بېرىدۇ دەيدۇ، ھە؟ تويلۇقنىڭ يېرىمىنى بېرىدۇ. وذلك لأنه مدعى عليه. نېمە ئۈچۈن دېسە، بىز ھەدىستە البينة على المدعي واليمين على من أنكر دېگەن. بۇ مۇددەئا ئەلەيھ. مۇددەئا ئەلەيھ بولغاندىكىن، ئىنكار قىلىدىغان ئادەم بولغان، بۇ مۇددەئا ئەلەيھ ئەسلىدە بۇنىڭغا بىر نەرسە ۋاجىپ بولماسلىقى كېرەك. بۇنداق بولغاندىكىن، بۇ ياق دەپ تۇرسا، مۇشۇنىڭ گېپى ھېساب. ومالك ليس يعتبر في وجوب اليمين على المدعى عليه من جهة ما هو مدعى عليه. ئەمدى ئىمام مالىك، ياق، بۇ ئەر كىشىگە بۇنىڭ ۋاجىپ بولۇشى مۇددەئا ئەلەيھ بولغانلىقتىن دېمەيمىز، بەلكى شۈبھە بەكرەك ئانىڭدا كۆپ بولغانلىقتىن. قايسى شۈبھە تەرەپ قانۇن ئېغىر باسسا، شۇنى دەيمىز. ئەر كىشىگە ئۆدۈل كەپ قالسا، ئۇ ھەدىسكە ئەمەل قىلغانلىقتىن ئەمەس، بىز ما شۈبھە ئېغىر بولغانلىقتىن دەيمىز دەپ تۇرىدۇ. ولذلك يجعل القول في مواضع كثيرة قول المدعي إذا كان أقوى شبهة. شۇڭا بۇ شۈبھىگە ئاساسلانغان بولۇپ، شۈبھە بەزىدە كۆپىنچە ئورۇنلاردا مۇددەئەلەينىڭ نېمىسى شۈبھە بولغانلىقتىن، مۇددەئىنىڭكى گېپى ھېسابلىنىپ تۇرۇۋالىدىكەن. وهذا الخلاف يرجع إلى هل إيجاب اليمين على المدعى عليه معلل أو غير معلل. بۇ تالاش-تارتىش نەگە بېرىپ تاقىلىدۇ دېسە، مۇددەئەلەيگە قەسەمنى ۋاجىپ قىلىش، بۇ مەنىسى ئادەم چۈشەنگىلى بولىدىغان بىر ئىشمۇ ياكى ئاللا تائالا ئەمدى بەلگىلەۋەتكەن، بىز ئۇنى چۈشىنىپ، بۇ ما سەۋەبتىن دېگىلى بولمايدىغان بىر ئىشمۇ؟ يەنى مەقۇلەتۇل مەنامۇ، مەقۇلەتۇل مەنا ئەمەسمۇ دەيدۇ. وكذلك القول في وجوب البينة على المدعي. البينة على المدعي دېگەن مەسىلىمۇ شۇنداق. يمين على المدعي دېگەنمۇ شۇنداق. وسيأتي هذا في مكانه. والله أعلم بالصواب وإليه المرجع والمآب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.